أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب التحذير من ارتكاب ما نهى الله عز وجل أو رسوله صلى الله عليه وسلم عنه. بۇ ھەزەر ئەيلەشنىڭكى بابىدۇر. دىققەت قىلىشنىڭكى بابىدۇر. بىر نېمەسى قىلىشتىنكى توستى ئاللا تائالا ياكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توسقان نەرسىنى قىلىشتىن، يەنى توستى ئاللا تائالا يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ نەرسىنى نېمە قىلدى؟ توستى. مانا ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى بولغان مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا توسقان نەرسە قىلىشتىن ئالاھىدە نېمە قىلىش كېرەك؟ دىققەت قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. ھەزەر ئەيلەشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى تەھزىر. ھەززەرە يۇھەززىرۇ تەھزىر دېگەن قورقاتتى دېگەن گەپ. ئەسلى بۇنىڭكى لۇغەت مەنىسى. يەنى قورقاتتى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەگەر سەن ما ئىشنى قىلىپ قالساڭ، بۇنىڭكى ئاقىۋىتىدە ساڭا زەرەر نەرسە كېلىدۇ. سەن بۇ ئىشنىچۇ قىلما ياكى ما ئىشنىچۇ قىل. ئەگەر قىلماي تارتىپ قالساڭ ياكى قىلمايدىغان ئىشنى قىلىپ قالساڭ، ساڭا زەرەر قىلىدۇ، زەرەر كېلىدۇ، ئاپەت كېلىدۇ، زىيان كېلىدۇ. سەن ما ئىشنى يا قىل، يا قىلما دېگەن گەپنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەرەب تىلىدا تەھزىر دەيمىز. يەنى نېمە دېگەن گەپ؟ دىققەت قىلىش. يەنى تەھزىر دېگەن گەپ ئۇ. ئاندىن ئىرتىكاب دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىرتەكەبە يەرتەكىبۇ دېگەن قىلىش. يەنى ئەسلى رەكەبە يەركىبۇ دېگەن مىندى دېگەن مەنىدە. بۇنى ئىپتەئەلە يەپتەئىلۇ بابىدىن كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇنى قىلدى دېگەن مەنىدە ئېيتىمىز. چۈنكى بىر ئادەم بىر ئىشنى قىلسا مىنگەندەك بولىدۇ. شۇ ئېتىباردا ئاندىكى قىلدى دەپ مەنە ئېيتىدىغان گەپ. ئەمدى ئاللا، ئاللانىڭكى رەسۇلى توسقان. بىز ئەمدى يۇقىرىدا مانا رىيازۇس سالىھىننىڭكى ئۆزىدە كىتابۇل ئۇمۇرى مەنھىيى ئەنھا دېگەن كىتابنى ئوقۇغانتۇق. يەنى ئىسلام دىنىمىزدا توسۇلغان نەرسىنىڭكى، نەرسىلەر بار، شۇنىڭكى ئۈستىدىكى كىتاب دەپ. مانا بۇ كىتابنى ئوقۇغىلى بىر قانچە دەرس بولدى ئەمدى. يەنى 10-15 جىق. يەنى ئىسلام دىنىمىز توسقان نەرسە ناھايىتى جىق. مانا ئالدىنقى ئاشۇنى تارتىپ مۇشۇ يەرگە بولغان ناھايىتى جىق. بۇنىڭ ئىچىدە توسقان نەرسىنىڭ ئۆزى ھارام بولغىنى بار، مەكرۇھ بولغىنى بار. مەكرۇھنىڭكى ئىچىدىن مەكرۇھ تەھرىمىيە ۋە مەكرۇھ تەنزىھىيەدىن ئىبارەت بولغان نەرسىلەرچۇ بار. بۇنى ئەمدى ھەممىسى بۇ يەردە دېيىلدى. يەنى ھەممىسى ئەمەس، يەنى ئاساسەن ئىمام نەۋەۋىنىڭ كۆز قارىشىچە، بۇنى دېيىلدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ دېسەك، مانا مۇشۇنى قىلساقچۇ بولمايدىكەن. مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇنى توسۇپتۇ. توسقاندىن كېيىن بۇ ئىشنى ئۇ ئادەم قىلىپ قالسا نېمە بولىدۇ؟ قانداق ئىش بولىدۇ؟ شۇنىڭ ئۈچۈن، ۋە ئاللا دەپتىكەن، پەيغەمبەر دەپتىكەن، ھېچنېمە بولمايدۇ دەپ توسقان نەرسىنىڭ ئۆزىنى قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نېمە دەيمىز ئۇنىڭدىن؟ ئۇ ئادەم شۇ بۇيرۇغان نەرسىنىڭ ئۆزىنى قىلماسلىقتىنچۇ دىققەت قىلىش كېرەك. ھەزەر ئەيلەش كېرەك. چۈنكى قىلمىغان ۋاقتىدا ئۇنىڭ ئاقىۋىتىدە ئاللانىڭ ئازابى ئاچچىقى كېلىدۇ، ئاچچىقى كەلگەندىن كېيىن ئازابچۇ ئەۋەتىدۇ. ھەر خىل بالايىئاپەت، مۇسىبەت، قىيىنچىلىق، ۋەيرانچىلىقنىچۇ ئەۋەتىدىغان گەپ. مانا بۇنىڭدىن، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى، مانا بۇيرۇغان نەرسىنىڭكى ئۆزى، توسقان نەرسىنىڭكى ئۆزىنى نېمىچۇ قىلىپ قېلىشتىنچۇ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. قىلمىساق، ئاللانىڭ ئازاب ئوقۇبىتى بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادىچۇ بار. بىزگىمۇ ھازىر مۇشۇنداق كېلىۋاتقان مۇشۇنداق ئازاب ئوقۇبەتنىڭكى ئۆزى نېمىدىن كېلىشلىك؟ چۈنكى ئۆزلۈكىدىن بولمايدۇ. ھەر قانداق نەرسە بىزنىڭ ئېتىقادىمىزدا دۇنيادىكى مەۋجۇت بولغان نەرسىنىڭكى ھەر قانداق نەرسە، يەنى بارلىق نەرسە، مەيلى شۇنىڭ ئىچىدە مۇئمىن مۇسۇلمانلار بولسۇن، قىلىۋاتقان ئىشلىرى بولسۇن، كاپىرلار بولسۇن، ئۇنى قىلىۋاتقان، ئېتىۋاتقان ئىشلار بولسۇن، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللانىڭكى خەبىرىسىز، ئاللانىڭكى ئىلمىسىز ئۇنداقچۇ بولمايدۇ. بۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز. بىزنىڭكى تەقدىر، ياخشىلىق ۋە يامانلىققا ئىمان ئېيتىمىز دېگەنلىكنىڭكى مانا ئىپادىسىچۇ مانا مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن، ئادەتتە كىچىككىنە بىر ئادەمگە بىر يېرى ئاغرىش ياكى بېشى ئاغرىش ياكى بولمايدۇ، ئۇ يېرى، بۇ يېرى ئاغرىشنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەمگە بىكاردىن بىكارچۇ بولمايدۇ. ئۇنىڭكى جەزمەن بىر سەۋەبى بار. شۇ سەۋەب بىلەن بولۇپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر مىللەتكە، بىر قانچە مىليون ئىنسانلارنىڭكى ئۆزىگە مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋاللارنىڭكى يۈز بېرىشى بۇ ئۆزلۈكىدىن بولامدا؟ ھەرگىزچۇ بولمايدۇ. جەزمەن بىر سەۋەبى بار. ئەمدى سەۋەبى بۇ قاۋۇ. بىز ئەمدى نەچچە قاتا ھەدىسلارنىڭكى نېمىسىدە ھەم دېدۇق، ھەم باشقا ئايەت ھەم ھەدىسلەرمۇ بار. بۇنىڭكى سەۋەبلىرى جىق. سەۋەبلىرى جىق. ئەمدى بىز قاراپ باقساق، بىز ئۇيغۇرلارنىڭكى مانا ئىسلام دىنىغا بولغان ئېتىقادىمىز، ئىسلام دىنىغا بولغان ئىشەنچىمىز، ھۆرمىتىمىز، مانا ئىسلام دىنىغا بولغان مانا بىلىمىمىز پەۋقۇلئاددە يۇقىرى. مانا چەت ئەلدىمۇ كۆردۇق. بۇنىڭغا يەتمەيدۇ. مانا بالا-ۋاقىلىرىمىزنى ئوقۇتۇپ، ئاشۇنداق قىلسىمۇ ئۇنىماي، ئاشۇ ھەر بىر ئائىلىدىكىدەك بىردىن ھاپىز، ئاشۇ ئالىمنىڭ چىقىشىنىڭكى ئۆزى. مانا بۇلارنىڭكى ئېتىقادى ۋە ئەخلاقىغا قاراپ باقساق، پەۋقۇلئاددە دىنىغا ناھايىتى ئېتىقادلىق. مانا مۇشۇنداق تۇرۇقلۇقى نېمە ئۈچۈن بىزگە مۇشۇنداق تارىختىن بۇيان دەيدۇ؟ ياكى بولمايدۇ، ھازىرقى مۇشۇ مەدەنىي دۇنيا دەۋاتقان مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە ھېچقانداق بىر مىللەت خەلقى بولۇپ باقمىغان بىر زۇلۇمنىڭكى ئۆزى. ھەم باشقا مىللەتلەرگە دېسەكمۇ ئەقىل كۆتۈرەلمىگۈدەك، بىلەلمىگۈدەك، چۈشىنەلمىگۈدەك دەرىجىدە بۇنداق زۇلۇم بولىدۇ. نېمە ئۈچۈن بولىدۇ؟ مانا مۇشۇ ئىشلارنىڭ ئۆزى بىكار بولمايدۇ. بىر تەرەپتىن دىنىغا مەن ئېتىقاد قىلىمەن دەپ ناھايىتى ياخشى، ئوبدان ئادەمنىڭ يۈزى ئۇنداق بولغان بولسا، يەنە بىر تەرەپتىن بۇنىڭغا دەل ئەكسىچە ھەر خىل نىيەتلىك ئاشۇنداق ئادەملەر، ناچار، پاسىق ئادەملەرچۇ بار. بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلاردا بۇ ئادەمنىڭ ياخشى بولۇشى، ئوبدان بولۇشى، بۇ يەر ناماز ئوقۇش كۇپايە قىلمايدۇ. مانا يۇقىرىدا دەپ ئۆتۈلگەندەك، بۇ مەن ئوقۇسام بولدى، مېنىڭ نېمە ئىشىم باشقا ئادەم بىلەن دېگەنلىدەك، ھەم ئۇنىڭ باشقا ھەر خىل نېمىلەر بار. مانا مۇشۇ سەۋەبنىڭكى ئۆزىدىن ئاشۇنداق ئەسلىدە مىللەت ئېتىبارى بىلەن ناھايىتى ياخشى بولسىمۇ، يەنە بۇنىڭكى كېلىشى ئىبرەت ۋە ئۇنى نېمە قىلىش، گۇناھدىن پاكىزلەش ۋە شۇنىڭدەك ئۆتكەزگەن ما بابتىكى تۆۋەندە ئوقۇلغان ئوقۇلماقچى بولغان ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن، مانا شۇنىڭكى سەۋەبىدە كەلگەن بىر نېمە ئۇ، ئازاب-ئوقۇبەت، بىر مۇسىبەت. بۇ ھەرگىز بىكارچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن بىز مەدراسىگە كەلگەن ۋاقتىمىزدا بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ بىز مانا مۇنداق بىر ئىشنىڭكى يوق بولۇشى ئۈچۈن جەزمەن قايتىدىن يەنە شۇ قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا نېمە دەيدۇ؟ بۇنىڭ ئۈچۈن قايتىشىمىز كېرەك. بۇ يەر قايتىشنىڭكى ئۆزىدە نوقۇل ھالەتتە ئەمەس. قۇرئان ۋە ھەدىسنى رەسمىي بىر چۈشىنەلەيدىغان، بىلىدىغان، رەسمىي توغرا بىر پىرىنسىپ جەھەتتە شۇنىڭغا ئەمەل قىلىدىغان بىر ھالەتتە شۇ قايتىشىمىز كېرەك. زاھىر قاراپ مۇنداق دېسەك، بۇ توغرىچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن يەنە بىرسىگە قەتئىي ھالەتتە بىز سەۋەبىي دۇنيا بولغاندىكىن، سەۋەبىي دۇنيادا ياشاۋاتقانلىقىمىز قەتئىي ئۇنتۇلماسلىقىمىز كېرەك. مانا تارىختىن بۇيان پەيغەمبەرلەرگىمۇ، پەيغەمبەرنىڭ ساھابىلىرىغىمۇ بىزدىن نەچچە يۈز ھەسسە ئۇلۇغ ئىنسانلارغا شۇنداق ئازاب-ئوقۇبەت بولدى. ئاللا تائالا مېنىڭ پەيغەمبىرىمكەن، ماڭا ئۇلۇغ ئادەممىكەن، ما ساھابىلەر دەپ ئۇ ئادەتتىن سىرت ئۇنداق بىر ئىش شۇ بولدى. مۆجىزە خاراكتېرلىك بولدى. ئۇ سەۋەبىي دۇنيا بولغاندىكىن ئەسلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن ئاللانىڭ ئەلچىسى بولغاندىكىن، مانا ئادەتتىن سىرت ھەممە نەرسە ئۇرۇشماي، قولىغا قورال ئالماي، مۇشۇنداق ھەرىكەت قىلماي، ماڭماي، ئاشتاق قىلسا بولاتتى. چۈنكى مەن بۇنى قىلىمەن دەپ. لېكىن ماددىي دۇنيادا ياشاۋاتقان بولغاندىكىن، پەيغەمبەر پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەنمۇ، ئۆزى ئىنسانلىق ماددىي دۇنيادا ياشاش ئېتىبارى بىلەن شۇ ئىنسانلار قانداق قىلغان بولسا تەدبىرىنى ئېلىپ، ئويلىنىپ، ئۇنى تەييارلىق قىلىپ، مۇشۇنداق ئىشلارنى شۇ قىلدى. مەن پەيغەمبەر مۇنداق قىلدى دېمىدى. ئۇنىڭ ئۈچۈن بۇنى قەتئىي بىز چوڭ ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. بىز گويا ئاللاغا ئىمان ئېيتتۇق، ئىمان ئىشەندۇق دېگەندىكى ئۆزىدىن گويا ئاللا بىزگە ھەممىنى قىلىپ بەرگەندەك كۆڭلىمىز ئاشۇنداق بىر ئىشەنچ بار، تۇيغۇ بار. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ماددىي دۇنيالىقنىڭ ئۆزىنى ئۇنتۇلۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن ما ئادەم مانداق ئوخشايدۇ دەپ ئۇنىڭكى ھېلىقى تەدبىرىنى ئالماي، ئويلانماي، ئۇنىڭكى ئالدىنى ئالماي، پىكىر قىلماي، تەپەككۇر قىلماي، ئۇنىڭكى ئىزدىنىش يولىنى قىلماي، نوقۇل ھالەتتە ئاشۇ ئۈسۈپ بېرىپلا قىلىدىغان ئىش بولغانلىقى ئۈچۈن، شۇ تارىختىن بۇيان مانا مۇشۇنداق زىيان تارتىپ كېتىپ، ئىشىمىزنىڭ ئوڭ تارتمىغانلىقىنىڭ سەۋەبىنىڭكى بىرسىچۇ، مانا مۇشۇ بولۇشىچۇ مۇمكىن. دېدى ئاللا تائالا، فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. دېدى. مانا ھەزەر ئەيلىسۇن. ئانداق بىر كىشىلىككە مۇخالىپەتچىلىك قىلىدۇ ئۇلار. مانا پەيغەمبەرنىڭكى بۇيرۇققا ياكى ئاللانىڭكى بۇيرۇققا نېمە قىلىدۇ؟ مۇخالىپەتچىلىك قىلچۇ قىلىدۇ. مانا مۇشۇ مۇخالىپەتچىلىك قىلىدىغان مانا مۇشۇ مۇخالىپەتچىلىك قىلغان، ئاللانىڭ بۇيرۇقىغا ئۇنىماي، مانا قىل دېسە قىلماي، قىلما دېسە قىلىدىغان مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى مانا ھەزەر ئەيلىسۇن. نېمىدىن؟ مىن ئەن تۇسىبە، مىن مەھزۇپ. شۇنىڭدىكى يەتكەي ئۇلارغا بىر پىتنە. نېمە ئۇ؟ پىتنە دېگەن نېمە؟ يەنى ئۇلارنىڭكى مېنىڭ دىنىم، ئېتىقادىم ياخشى، ۋە ھاكازا دەپ دىن ئۈچۈن خىزمەت قىلىمەن دېگەن شۇنىڭ قاتارىدا ھەر خىل قىيىنچىلىق، ئازاب، ئوقۇبەت، ئاشۇنداق ئېغىر مۈشكۈل ئىشلارچۇ ئۇلارغىچۇ يېتىدۇ. ياكى ئۇلارغا ئازابۇن ئەلىمچۇ يېتىدۇ دەيدۇ ئەمدى. يەنى پىتنە دېگەن ئۆز ئىچىدىن. ما يەردە ئازابۇن ئەلىم دېگىنى، يەنى ئاللا تائالا تەرىپىدىن. يا ئۆز ئىچىدىن مۇشۇنداق ئاللانىڭ بۇيرۇققا، پەيغەمبەرنىڭ بۇيرۇققا ئۇنىماي، مۇخالىپەتچىلىك قىلغان كىشىلەرنىڭكى ئۆزىگە جەزمەن ئۆز تەرىپىدىن ئۆز-ئۆزىنى ۋەيران قىلىۋاتىدىغان ئاشۇنداق نېمىلەر كېلىدۇ، مۈشكۈل ئىشلارچۇ بولىدۇ. مانا بۇ نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. ياكى ئاللا تائالا تەرەپتىن قاقشاتقۇچ مۇشۇنداق ئازابقا، يەنى ئاخىرەتتە ياكى مۇشۇ دۇنيادا ھەر ئىككىلىسىدە مۇشۇنداق بىر نېمە كېلىدۇ؟ ئازابچۇ كېلىدۇ. مانا مۇشۇنىڭكى كېلىشىنىڭكى ئۆزىدىن بۇ ئاللانىڭ بۇيرۇقىغا ئۇنىمايۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزى نېمە قىلسۇن؟ بۇنىڭدىن دىققەتچۇ قىلسۇن. بۇ بۇيرۇغان ئىشنىڭكى ئۆزى قىلسۇن. قىلمىغان، قىلما دېگەن ئىشتىن مانا كۈچ يەتكەن قەدەر بۇنى قەتئىي نېمە قىلمىسۇن، ئۇنىچۇ قىلمىسۇن. ئەگەر ئۇنداق بولۇپ قالمىسا، ئىككى ئىشنىڭچۇ بىرسى بولىدۇ، دەپ ئاللا تائالا مانا بۇ ئايەتتىچۇ مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن بىزگە بۇ ئازاب ئوقۇبەت نېمە ئۈچۈن كېلىدۇ؟ مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزى جاۋاب بولدى ئەمدى. يەنە دېدى ئاللا تائالا، ۋە يۇھەززىركۇمۇللاھۇ نەفسەھ. ئاللا تائالا سىلىنى ئۆزىدىن نېمە قىلىدۇ؟ ھەزەر ئەيلەندۈرىدۇ. يەنى ئاللا ئۆزىدىن سىلىنى ھەزەر ئەيلەندۈرىدۇكى، ئاللانىڭكى بۇيرۇقىغا ئۇنىماي، مانا قىل دېگەننى قىلماي، قىلما دېگەننى قىلىپ قالساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ئۆزىنىڭ تەرىپىدىن كېلىدىغان بىر ئازاب ئوقۇبەت بار. بۇنداق بىر ئازاب ئوقۇبەتنى كېلىشىنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن سىزنى نېمە قىلىدۇ؟ مانا ئاگاھلاندۇرىدۇ. يەنى سىزنى نېمە قىلىدۇ؟ بۇنى قورقۇتىدۇ. ئۇنداقچۇ قىلماڭ. ئاللا ئۆزى تەرەپتىن مۇشۇنداق قىلىپ قالسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزى، ئۆزى تەرەپتىن كەلگەن بىر ئازاب بار، ئۆزىگە مەنسۇپ بولغان. بۇ نەرسىنىچۇ ئەۋەتىدۇ، دېدى. ئاندىن كېيىن بۇ يەردىكى ئازاب ئوقۇبەت بىر خەلق يا بىر ئائىلە، بىر مىللەتكە كېلىشنىڭكى ئۆزى جەزمەن ئاللانىڭ بۇيرۇققا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇيرۇقىغا ئۇنىماسلىق ياكى بولمايدۇ، ئۇنى، مانا ئۇنىڭغا قارشى چىقىشتىن ئىبارەت بولسا، مانا ئاللا تائالا ئۆزى بىۋاسىتە ئۆزىگە مەنسۇپ بولغان ئازاب ئوقۇبەتنى، مۈشكۈل، قىيىنچىلىق ئەھۋاللارنى نېمە قىلىدىكەن؟ ئەۋەتىدىكەن. شۇ ئىشنى قىلغۇزىدىكەن. ئانا، مانا دەپ. يەنە باشقا ئايەتكە ئاساسەن، تېخى قىلغان ئىشنىڭكى ھەممىسى قارىتا ئۇنداق قىلمايدۇ. قانداق قىلدى ئاللا تائالا؟ ما ئاسابەتكۇم مىن مۇسىبەتىن فەبىما كەسەبەت ئەيدىكۇم ۋە يەئفۇ ئەن كەسىر. سىلىگە يەتكەن مۇسىبەتنىڭكى ھەممىسى، سىلىگە يەتكەن مۇسىبەت نېمىدىن كەلدى؟ فەبىما كەسەبەت ئەيدىكۇم. ئۆزۈڭنىڭ قىلغان سەۋەبىدىن كەلگەن مۇسىبەت ئۇ. لېكىن، ۋە يەئفۇ ئەن كەسىر. لېكىن ئاللا تائالا تېخى سىلى قىلغان ئاشۇ خاتا ئىشنىڭكى كۆپىنچىسى ئەپۇ قىلىپ، ئۇنىڭكى مەلۇم بىر قىسمىسىنى ئاندىن كېيىن تۇتۇش ئارقىلىق بۇنىڭ قارشىلىقىدا ئاندىن مۇسىبەت يەتكۈزۈپ، مۇشۇنداق خانىۋەيرانچۇ مۇشۇنداق قىلىدۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئەگەر ھەممىسىگە قارشى چىققان، مۇخالىپەت چىققان ئىشلار ھەممىسى بىردىن بىر كەلگەن بولسا، ئادەم ياشىيالمايدۇ ئەمدى. شۇڭا بۇ توغرىلىق يەنە نېمە بار؟ ئايەت شۇ بار. يەنە ئاللا تائالا يەنە شۇنداق دېدى، يەنە بىر ئايەتتە، ئىننە بەتشە رەببىكە لەشەدىد، دېدى. جەزمەن سېنىڭكى رەببىڭنىڭكى تۇتۇشى ھەر ئاينى نېمىدۇر؟ قاتتىقتۇر. يەنى سېنىڭ رەببىڭ ناھايىتى راھمان رەھىم، ۋەدۇد بولغان بىر زات. ئانداق بولغاندىكىن بۇ ھەم رەھىم ھەم ھەلىم. بۇنىڭغا قاراپ ئاللا ھېچنېمە قىلمايدىكەن دەپ قالماڭ. لېكىن ئاللا تائالا تۇتۇپ قالسا قانداق قىلىدۇ؟ ئاجايىپ قاتتىق تۇتىدۇ. ۋايجان، ۋاي بۇ، زادى ئاللا بارمىدۇ ھازىر دېگۈزۈۋاتتى يا ئەنە. ۋاي بۇ ئاللا، ئاللا دەيمىز، دۇئايىمىز ئىجابەت قىلمايۋاتىدۇ. نېمىشقا ئۇنداق قىلىۋاتىدىغان دەپ مۇشۇنداق ھالەت قىلىۋاتىدۇ دەيدۇ. مانا مۇشۇ ئىشنىڭكى، بۇ ئىشنىڭكى ئالدىدا سىز ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېگەن بولسا شۇنى قىلىڭ، نېمە دېمىگەن بولسا شۇنى قىلماڭ دەيدۇ. ۋە يەنە دېدى ئاللا تائالا، ۋە كەزالىكە ئەخزۇ رەببىكە ئىزا ئەخەزەل قۇرا ۋە ھىيە زالىمەتۇن ئىننە ئەخزەھۇ ئەلىمۇن شەدىد دېدى. شۇنىڭغا ئوخشاشتۇر سېنىڭكى رەببىڭنىڭكى تۇتۇشى. يەنى ئىلگەركى ئۈممەتنى ئاللا تائالا ئاشۇنداق پەيغەمبەرگە قارشى چىقىپ دېگەن ئىشقا ئۇنىماي، ئاشۇنداق قىپتۇ، قانداق قىلدى؟ مەن ئۇلارنى ھەر خىل ئازاب ئوقۇبەت بىلەن بىرسىگە شامال چىقىرىپ، شامالنى ۋەيران قىلىۋەتتى. يەنە بىرسى يەرنى تەۋرىتىپ، يەرنى ئاسمان ئۈستۈن قىلىپ ۋەيران قىلىۋەتتى. يەنە بىرسى سۇدا غەرق قىلىپچۇ مۇشتاق قىلىۋەتتى. مانا مۇشتاق قىلدى. سېنىڭ رەببىڭ ئەگەر قارشى چىققان ئادەم مۇشتاقچۇ قىلىدۇ. بۇنى ھەقىقەت. بۇ نېمە بۇ؟ قانۇنىيەت. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۇتقان ئىدى ئاللا تائالا مانا نېمىنى؟ بىر يېزا خەلقىنى تۇتقان ئىدى. ئۇلار نېمە ئىدى؟ زالىم ئىدى. يەنى ئۇلار نېمە ئىدى؟ ئۆزىگە زۇلۇم قىلىپ، ئاللا بۇيرۇغان نەرسە قىلماي، قىلما دېگەن نەرسە قىلغاندىن كېيىن ئۆزىگە زۇلۇم قىلغان بولدى. مانا مۇشۇ ھالەتتە ئاللا شۇ ۋاقىتتا ئۇ نېمىنى، ئىلگەركى ئۈممەت ئاشتاقچۇ تۇتقان. مانا تۇتۇپ ھەر خىل ئازابنى ئەۋەتىپ، تېخى قانداق قىلىۋاتقان، ئۇنى يەر يۈزى تۈپ يۈزىدىن يوقىتىۋاتقان. لېكىن ئاللانىڭ رەھمىتى بىلەن ئۇممەتى مۇھەممەد، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن ئۇنداقچۇ قىلىشچۇ يوق. جەزمەن ئۇ رەببىڭنىڭكى تۇتۇشى ئەلىمۇن شەدىد. ناھايىتى قاتتىق، دەردلىك نېمىدۇر ئۇ؟ تۇتۇشتۇر. ئادەتتىكىدەكچۇ تۇتمايدۇ. ۋاي، ئاللا ھېچقانداق قىلمايدىكەن. مەن ئا ئىشنى قىلىپ كەتتىم، ما ئىشنى قىلىپ كەتتىم، ھاراقنى ئىچىپ كەتتىم، زىنا قىلىپ كەتتىم، يالغان قىلىپ كەتتىم. مېنى خەقنىڭ ھەققىنى يېۋالدىم. ھېچقانداق قىلمىدىغۇ دەپ تېخىمۇ ھۆكۈرمەڭ. تۇتقان ۋاقتى قانداق تۇتىدۇ؟ ۋايجان دېگۈچەك ھالەتچە تۇتۇۋاتىدۇ. بۇنىڭچۇ ھەزەر ئەيلە دېمەكچى. يەنە بەزى ئاشتاق ئادەملەر بار. ھاي، كىم مۇشتاق كاپىرلىق قىلىۋېرىدۇ، مانا مەن ئاشتاق قىلىۋاتىمەن، ھېچكىم تۇتمىدىغۇ دەپ. ئالدىرىماڭ تېخى. تېخى ئالدىدا. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا تائالا كۈنلەيدۇ. ئەمدى ئاللا تائالانىڭكى كۈنلەيدۇ دېگىنى، ئەسلى كۈنلەش دېگەن گەپ، بۇ ئىنسانغا مەنسۇپ بولغان، شۇنىڭدەك بەزى ھايۋانلارغا مەنسۇپ بولغان بىر نېمە ئۇ، ئەركەكلىك بىر ئىشى. بۇ يەردە ئاللا تائالا ئۇنداقچۇ ئەمەس. بۇ يەردە ئاللانىڭكى ئۆزىنىڭكى ھارام قىلغان نەرسىنىڭكى ئۆزىدە بىر ئادەم كەلسە، ئۇ ئادەم ئۇنى قىلغان بولسا، ئۇنىڭغا ئاچچىقى كېلىپ، ئۇنى ئازابلىغانلىقىنىڭ ئۆزىنى نېمە قىلىۋاتىدۇ؟ كۈنلەشكە ئوخشىتىۋاتىدۇ. يەنى بىر ئادەم ئۆزى ئائىلىسى، ئايالى كۈنلەپ قالسا قانداق قىلىدۇ؟ ئاي، ئۇرۇشىدۇ، بېرىپ ئۇرۇپ، مۇشتاقچۇ قىلىدۇ، ئاچچىقى كېلىپ. نېمىشقا مېنىڭكى نېمەمنى نېمە قىلدىڭ دەپ. يەنى بۇ يەردە مۇشۇنى مانى نېمە قىلىمىز؟ بۇ يەردە ئىرادە قىلىمىز. يەنى بۇ يەردە ئانى نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا كۈنلىگەن ۋاقتى ئۆزىدە ئۇنىڭكى ئازاب بولغان، يەنى ئازابلايدۇ دېگەن ئۇنىڭكى لازىمىنى نېمە قىلىمىز؟ بۇ يەردە ئىرادە قىلىمىز. بۇ يەردە نېمە بار؟ مەجاز بار. ئاللا تائالانىڭكى كۈنلىشى قانداق بولىدۇ دېسە، مانا ئاللانىڭ ئازابى دېگەن گەپ. مانا ئاللانىڭ جازالىشى، ئازابى، كۈنلىشى، يەنى شۇكى كەلگەن بىر ئادەم ئانداق بىر نېمەسىگىكى ئاللا ئۇ ھارام قىلدى ئۇ ئادەمگە. يەنى ئۇ ئادەمگە ئاللا تائالا نېمىنى ھارام قىلغان بولسا، شۇنى ئۇ ئادەم قىلغان بولسا، ئاللانىڭكى ئازابىچۇ، ئاچچىقىچۇ كېلىدۇ. يەنى نېمە قىلىپ كۈنلەيدۇ؟ كۈنلىگەن ئاچچىق تۇتۇپ بار شۇ. مانا ھېچقانداق ئالدىغا قارىمايدۇ يا. ئاللا تائالا ھېچقانداق قارىماسا تەمسىل بىز كۆرسىتىۋاتىدۇ. ئاشۇنداق تۇتىدۇ. يەنى ئاللا ھارام قىلغان نەرسىنى قىلىشنىڭكى ئۆزى ئادەتتىكىدەك ئىشچۇ ئەمەس دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھارام قىلغان ئىش نېمە؟ بىزنىڭكى ھازىرقى مانا ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى ئىچىدە زادى ھاراق ئىچىش ھارام، زىنا قىلىش ھارام، ئوغرىلىق قىلىش ھارام دېگەنلىدەك ھەممە نەرسىچۇ، ھەممە ئومۇمىي جەھەتتە بىلىپ كەتتى. ئۇنىڭدىن باشقا ھارام بولغان نەرسىچۇ بار. ئۇ نېمە؟ بىزنىڭ ئىچىدە جىق بولغان ئەخلاق تەرەپتىن بۇزۇلۇپ كەتكەن ئەخلاق نەرسىلەرچۇ بار. ئۇ قاۋۇ، مانا ۋەدىسى تۇرماسلىق، مانا خەقنىڭ ھەققىنى يېۋېرىش، ئالداش، ساختىكارلىق قىلىش، قىزىل كۆزلۈك قىلىش دېگەنلىدەك ھەر خىل مۇشۇ غەيرىي رەسمىي يوللار بىلەن ئۇنىچۇ ئالداش. مانا مۇشۇنىڭ ھەممىسى ئۇرۇشۇش، تىلىشىش، بۆلۈنۈش، پارچىلىنىش، مانا سېتىلىنىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسە ئۆزى نېمە ئۇ؟ ھارام. مانا مۇشۇ نەرسىنى قىلىپ قالغان ۋاقتىمىزدا ئاللانىڭ ئاچچىقى كېلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ بۇنىڭغا؟ مانا قانداقكى بىر ئادەم كۈنلىسە، مانا ئىككىنچى بىر ئادەمنى، ئۆزىنىڭ ئايالىنى، قىز ۋاقى بالىلىرىنىڭ ئۆزىنى، ئۇنىڭ كىرىپ ئاچچىقى كېلىپ، ئاشۇ تۇتۇپ ئالدى قارا قىلمىغاندەك، ئاللا تائالا مۇشتاق ئۇ ئادەمنىڭ ئۆزىنى ئاچچىقى كېلىپ ئازابلاپ مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. يەنى بىزگە نىسبەتەن، مانا ئۇ نەرسىنىڭ ئۆزى ھازىر دېگىنىمىزدەك، ئۇ، يەنى ئوغرىلىق قىلىش ئۇ ھارام بولغاندەك، ئۇنىڭدىن باشقا، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ھارام بولغان نەرسىنىڭ ئۆزى، مانا ئاددىي قاراۋاتقان ئىشلار ناھايىتى جىق. بۇ ئىسلام دىنىمىزدا ئەينى زاماننىڭ ئۆزى خاتالىق. ھەم ئىسلام دىنىمىز ئۆزى نېمە قىلغان بۇنى توسقان. ناھايىتى جىق ئىشلار بار. پىكرىي تەرەپتىن خاتالىق. پىكىر تەرەپتىن نېمە قىلىش؟ مانا ئېغىش، ئىسلام دىنىمىزدىكى مانا قۇرئان ھەدىس بىلەن بۇ تۇرسا، بۇنى تاشلاپ قويۇپ، باشقا بىر پىكىرنى ئاساس قىلىش، باشقا بىر جامائەتنى ئاساس قىلىش، باشقا بىر توپلۇم، يەنى كوللېكتىپنى ئاساس قىلىش ئارقىلىق بۇنىڭ ئارقىدا مېڭىپ پۈتۈن نەرسىنى قىلىشتىن ئىبارەت بولغان، مانا غەيرىي ئىسلام دىنىمىز تونۇمىغان پىكىر ۋە ئېتىقاد ۋە چۈشەنچە، ئەخلاقنىڭكى ئۆزىنى ئۆزى كىرگۈزۈۋالغان، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مانا تۈپتىن ھارام. ئەگەر مۇشۇنداق قىلسىڭىز قانداق بولىدۇ ئاندىن؟ ئاللانىڭ ئاچچىقى كېلىدۇ. باب ما يقوله ويفعله من ارتكب منهيا عنه. بۇ بىر نېمىسىنىڭ بابىكى، دەيدۇ ئۇ نەرسىنى ۋە قىلىدۇ ئۇ نەرسىنى. كىم دېسە، من ارتكب منهيا عنه. توسۇلغان نەرسە قىلغان ئادەم. توسۇلغان، ئىسلام دىنىمىزدا توسۇپ قىلماڭلار دېگەن نەرسىنى قىلىپ قالغان ئادەم نېمە دەيدۇ ۋە نېمىنى قىلىدۇ؟ ئەمدى ما ھارام نەرسە قىلىپ قالدى. ئۇنداق بولسا شۇ كۈتۈپ تۇرمايدۇ. نېمە دەيمىز؟ نېمە دەيمىز شۇ چاغنىڭ ئۆزىدە؟ ما ھارام نەرسە قىلىپ قالدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز ئۇنىڭدىن كېيىن؟ ما ھارام نەرسە دەپ قالدۇق. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىمىز؟ ۋە قىلىپ بولدۇم، ئۇ قىلدى، ئىش يوق. مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ ئېتىباردا ئۇ ھارام نەرسە قىلىپ قالساق ياكى دەپ قالساق، ئۇنىڭدىن كېيىن دەيدىغان نېمە بار؟ دەيدىغان سۆز ۋە قىلىدىغان ئىشلار بار. بۇنىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مانا، ئالدى بىلەن قانداق قىلىمىز؟ ئەڭ مۇھىم بولغىنى بىزگە نىسبەتەن ئۇنى دەرھال بىلگەندىن كېيىن ئايەتكە ئاساسەن ئۇنى تەزەككەر، يەنى دەرھال ئۇنى ئەسلەپ بىلگەندىن كېيىن دەرھال تۆۋە قىلىشىمىز كېرەك. دەرھال ئۇ گۇناھدىن يېنىشىمىز كېرەك. كىشىنىڭ ھەققى بولغان بولسا ياندۇرۇشىمىز كېرەك. ئاللانىڭ ھەققى بولغان بولسا تۆۋە قىلىپ، مانا، ئۇنىچۇ ئاداچۇ قىلىشىمىز كېرەك. ئىككىنچى بىر ئادەم ۋە ئىككىنچى قېتىم قىلمايدىغانغا. كىشىنىڭكى ھەققى بولغان بولسا ئۇرغان، تىللىغان ياكى يېۋالغان، ئالداپ ياكى ئوغرىلىق قىلىپ، قىمار ئويناپ، ھەر خىل غەيرىي رەسمىي ھارام يولدا تېپىپ ئالغان نەرسە بولغان بولسا، ئۆز ھەققىگىچۇ بېرىشىمىز كېرەك. مانا بۇنى نېمە قىلىدۇ؟ بۇنى بۇرۇيدۇ. ئەمدى ئۇنىڭدىن باشقا يەنە ئاشۇنداق بىر خاتا ئىش بولسا، قىلىدىغان نېمىلەر بار، نەرسىلەر بار، بۇنىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. دېدى ئاللا تائالا، وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله دېدى. ئەگەر ساڭا شەيتان تەرەپتىن بىر تارتىش، يەنى، ۋەسۋەس بولۇپ قالغان بولسا، دەرھال ئاللا تائالاغا نېمە قىل؟ بېقىن دەيدۇ. ئەمدى شەيتان تەرەپتىن بىز كۆڭلىمىز كۆچۈرۈپ، مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ كەپتۇق. يەنى ئۆزى ئۇقماي دەيلى، سەھۋەن. قىلىپ قالغان تۆۋە قىلىش بىلەن بىرلىكتە دەرھال ئاللا تائالادىن، يا ئاللا، ما ئىشنى ئۇقماپتىمەن، قىلىپ قويۇپتىمەن، دەرھال دەپ، ئەئۇزۇبىللا، ئاللا بۇ ئىشتىن مېنى ساقلىسىلا، ئەئۇزۇبىللا ياكى ئەستەئىزۇبىللا مىن زالىك دەپ، يا ئاللا، بۇنى مېنى قۇتۇلدۇرسا، مېنى ساقلىسا، يا ئاللا، مېنى سىزگە مەن سېغىندىم، مەن بىر بەندە ئىكەنمەن دېيىشچۇ كېرەك. مانا مۇشۇنى دەپتۇ ئاللا تائالا. ئۇنداق مۇشۇ گەپنىچۇ دېيىشىمىزچۇ كېرەك. يەنە دېدى ئاللا تائالا، إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون دېدى. جەزمەن ئانداق بىر كىشىكى مۇتتەقى بولدى. ھەممە كىشى ئەمەس، مۇتتەقى بولغان كىشىلەر، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن، قاچانكى ئۇلارغا شەيتان تەرەپتىن بولغان بىر تائىپ، شەيتان تەرەپتىن بولغان بىر ۋەسۋەسە، يەنى ئايلانغۇچ تاۋاپ قىلىدىغان، داۋاملىق ۋەسۋەسە قىلىدىغان بىر ئىش دېگەن گەپ. شەيتان تەرەپتىن بىر تائىپە، يەنى تائىپكە ۋەسۋەسە قىلىدىغان بىر ئىش. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار چۈشۈپ قالسا، سىلاپ قالسا، يەنى شەيتان قىزىقتۇرۇپ، ئازدۇرۇپ، نەپسى نەرسىگە ئەگىشىپ، مۇشۇنداق بىر خاتا، ھارام ئىشنى مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، مۇتتەقى بولغان ئادەم قانداق قىلىدۇ؟ تەزەككەرۇ دەيدۇ. بۇ دەرھال ئەسلەيدۇ. ۋە بۇ شەيتان خاتا ئارقىسىغا كىرىپ، مەن خاتا ئىشنى، ھارام ئىشنى قىلىپ قويۇپتىمەن دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار قانداق قىلىدۇ؟ فَإِذَا هُمْ مُبْصِرُونَ. دەرھال ئەسلىگەندىن كېيىن ئۇلار شۇنداقلا ئۇلار نېمە قىلىدۇ؟ كۆرگۈزۈر. ھە، ما ھالال، ما ھارام، مەن ما خاتا ئىشنى قىپتىمەن، ما ئىش شۇ بولماپتۇ دەيدىغان ئانى ئەقلىي تەرەپتىن بۇنى بىلىدىغان، چۈشىنىدىغان ھالەتكە كېلىپ كېتىدۇ بۇلار. مانا بۇ، مانا مۇشۇنداق بىر خاتا ئىش بولسا، بۇ مۇتتەقى بولغان ئادەم مۇشۇنداقچۇ قىلىدۇ. بىز مۇشۇنى قاراپ، ئاندىن كېيىن بۇ مۇتتەقى ئىكەن، ياخشى ئىكەن شۇ دەيمىز. مانا مۇشۇ ئادەم مۇشۇنداق قىلىپ قالسا، ئىنسان دېگەن نېمىدىن خالىي ئەمەس؟ گۇناھدىن خالىي ئەمەس. گۇناھنىچۇ قىلىپ قالغان نېمە بار؟ ئەسلى تەبىئىتى ئىننەل ئەممارەتە بىسسۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا بۇ ئىننەل ئەممارەتە بىسسۇ. مانا بۇ ئىنسانلارنىڭكى ئۆزىنى يامان ئىشقا بۇيرۇيدىغان نېمە بار؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، نەرسىچۇ بار دېدى ئەمدى. ۋەما ئۇبەررىئۇ نەفسى، ئىننەن نەفسە لەئەممارەتۇن بىسسۇ. مەن ئۆزۈمنى پاكىزلىيالمايمەن، گۇناھدا ئاپئاق دېيەلمەيمەن، دېدى يۈسۈپ ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن، چۈنكى نېمىشقا؟ چۈنكى بىزنىڭكى ۋۇجۇدىمىزدا نەپسى دەپ بىر نەرسە بار. يەنى ھايۋانىي شەھۋەت. ھايۋانىي نېمە؟ شەھۋەت ۋە غەزەپتىن ئىبارەت بولغان بۇ نەرسە بار. بۇ نەرسە بولغاندىكىن، بۇ نەرسىنىڭ ئۆزى بىزنىڭكى جىسمىمىزدا روھ بىلەن ئىككىسى يۇغۇرۇلغان. يۇغۇرۇلغاندىن كېيىن، بۇنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئەسلى تەبىئىتى مانا نېمە قىلىش؟ ئۇ شەھۋەتنى ئاساس قىلىش. ئانداق بولغاندىن كېيىن، بۇ داۋاملىق ئاشۇ بىزنىڭ ئايرىلمىغاندىن كېيىن، بۇنىڭ ئۈچۈن بۇيرۇيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مەن پاكىز، ناھايىتى ئوبدان ئادەم، ياخشى ئادەم دېيەلمەيمەن، دېدى يۈسۈپ ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەرنىڭكى ئۆزىدە نېمە دەيدۇ؟ داۋاملىق شەيتان ئاشتا ئازدۇرىدىغان، ھەتتاكى تەقۋا، مۇتتەقى، مۇئمىن دەۋاتقان ئادەملەردىن ئۈچۈن بولىدۇ. بۇنىڭ بىر ئالاھىدىلىكى نېمە؟ مۇشۇنداق ئىش قىلىپ قالغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەملەر دەرھال خاتا قىلغاننى ئەسلەپ، ۋاي، بۇ خاتا قىلىپ قويىمەن دەيدۇ. ئاندىن بۇنىڭ ھەقىقىتىنى چۈشىنىپ بىلىدۇ دەيدۇ. يەنى مۇشۇنداقچۇ ئەسلەش كېرەك. يەنە دېدى ئاللا تائالا، والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون. أولئك جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر العاملين. ئانداق بىر كىشىكى ئۇلار قاچانكى بىر پاھىش ئىشنى، سەت ئىش، سەت قىلىقنى، يەنى ئىسلام دىنىمىزدا بەكىتىلگەن سەت سۆز، سەت قىلىقلار بار. ئۇ قاۋۇم پۈتۈن ھارام، مانا مەكرۇھ، تەنزىھىيە، مەكرۇھ دەۋاتقان ئىشنىڭ ھەممىسى سەت قىلىق. مانا مۇشۇ ئىشنى قاچانكى بىر ئادەملەر قىلىپ قالسا ياكى ئۆزىگە زۇلۇم قىپتۇ. يەنى ئۆزىگە زۇلۇم قىپتىكى، ئۆزىنىڭكى مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن قىلىدىغان، ئېيتىدىغان ئىشنى قىلماي، ئۇنىڭكى غەيرىنىچۇ قىلىپ كەپتۇ. قىلىپ قالغان بولسا قانداق قىلىدۇ بۇلار؟ ئاللانى ئەسلەيدۇ دەيدۇ. دەرھال ئاللانى ئەسلەپ، ۋوي، مەن ما خاتا ئىشنى، ما بۇزۇق ئىشنى قىلىپ قويۇپتىمەن، ما ئۆزۈم ما ئىشنى لايىق بولغان ئىشنى قىلالماپتىمەن دەيدۇ. شۇ بىلەن ئاللانى ئەسلەپ قانداق قىلىدۇ بۇلار؟ مانا ئۆزىنىڭكى ئۆتكەزگەن گۇناھ ئۈچۈن ئاللادىنچۇ ئىستىغپار، ئاللادىنچۇ مەغپىرەت قىلىشنى تەلەپ قىلىدۇ. مانا بۇ دەيدۇ. بۇ ئەمدى خاتا ئىش قىلىپ قالغان بولسا مۇشتاقچۇ قىلىدۇ، مۇشتاقچۇ قىلىش كېرەك. ئەمدى، ومن يغفر الذنوب إلا الله، ئاللادىن باشقا گۇناھنى مەغپىرەت قىلىدىغان ھېچقانداق بىر كىشى يوق. مانا ئىنساننىڭ ئۆزى بىر خاتا ئىشنى قىلغان بولسا، بۇ خاتا گۇناھ ئىشنىكى ئەپۇسى ئۆزىگە ئوخشىغان ئىنساندىن ئەپۇ قىلىنمايدۇ. ئۇنى تەلەپ قىلىنمايدۇ. بۇ دىنىمىزنىڭ نېمىسى بۇ؟ ئىسلام دىنىمىزنىڭكى قالغان دىنغا قارىغان ۋاقىتتا بۇ ئالاھىدىلىك. قالغان دىنلارنىڭ ئۆزىدە قانداق؟ مانا پوپلارنىڭكى يا باشقىلارنىڭكى ئالدىغا بېرىپ گۇناھ ئۆتكۈزۈپ قويغان گۇناھىنى تىلەيدىغان، مانا شۇ مەغپىرەت قىلىدىغان، ئۇ ئاچقۇچنى، جەننەت ئاچقۇچىنى بېرىدىغان ئادەت بار. بۇ تۈپتە نېمە؟ خاتا ئۆزگەرتىلىدىغان ئىش. بۇ يەردە پەقەت بىر ئادەمنى ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلىپ كەچۈرىدىغان بىردىنبىر زات ئاللا. ۋە داۋاملاشتۇرمايدۇ ئۇلار. ئۆزى قىلغان نەرسىگە نېمە قىلمايدۇ، يەنە قىلىپ قالغان خاتالىق ئىشىغا ئىككىنچى قېتىم داۋاملاشتۇرۇپ، يەنە قىلىمەن دەپچۇ ئۇنىچۇ قىلمايدۇ. وهم يعلمون. ۋە ئۇلار نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلىپ تۇرغان ھالەتتە يەنە داۋاملىق نېمە قىلمايدۇ؟ ئىككىنچى قاتا، بىر قاتا قىلغاندىن كېيىن، ئۇنىڭ دەرھال خاتا ئىكەنلىكىنى ئاللانى ئەسلەپ، ئاللا ئىستىغپار ئېيتىپ قىلغاندىن كېيىن، دەرھال ئۇنى توختاپ، ئۇ ئىشنى داۋاملاشتۇرمايدۇ. مانا ئاشۇلار، مانا ئاشتاق كىشىلەر كەلسەك، مانا ئۇلارنىڭكى مۇكاپاتى ئۆزىنىڭكى رەببى تەرەپتىن بولغان بىر مەغپىرەتتۇر. ۋە شۇنىڭدەك ئۇلارغا مانا تەھتىلىرىدىن ئېقىپ تۇرىدىغان جەننەتتۇر. بۇلار جەننەتتە نېمە قالىدۇ؟ مەڭگۈچۇ قالىدۇ. ونعم أجر العاملين. ئەجەب ياخشى ئاشۇنداق ئىشنى قىلغان، ئىشلەۋاتقان ئاشۇنداق كىشىلەرگە بېرىدىغان مۇكاپات. دەپ ئاللا تائالا مانا بۇ ئايەتتە مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق خاتا، سەت مۇشۇنداق بىر ئىشنى، ھارام بىر ئىشنى قىلىپ قالغان ۋاقتىمىزدا دەرھال نېمە قىلىش كېرەك؟ ئاللانى ئەسلەش كېرەك. يەنى بۇنىچۇ قىلىش كېرەك. مۇئمىن مۇسۇلمان بولغاندىكىن. ۋە دېدى ئاللا تائالا، وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. تۆۋە قىلىڭلار ئاللا تائالاغا ھەممەڭلار. بىرىمۇ قالماي، ئەر، ئايال، چوڭ، كىچىك، ھەممەڭ تۆۋە قىپچۇ تۇرۇڭلار، ئەي مۇئمىنلار. لعلكم تفلحون. مانا سىلى شۇنىڭ بىلەن نىجاتلىققا ئېرىشىشىڭلارچۇ مۇمكىن. تۆۋە قىلساڭلار، سىلىنىڭكى نىجاتلىققا نېمە قىلىشىڭلار مۇمكىن؟ مانا ئېرىشىشىڭلارچۇ مۇمكىن، دەپ، مانا ئاللا تائالا بۇ ئايەتنىڭكى ئۆزىدە پۈتۈن مۇئمىنلارغا، ئەر بولسۇن، ئايال، چوڭ، كىچىك بولسۇن، مانا ھەممىسىنى مۇشۇنداق داۋاملىق تۆۋە قىلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق بىر خاتا، مۇشۇنداق مەنھىي ئىشنىڭكى ئۆزىنى قىلىپ قالغان بولساق، دەرھال ئاللاغا نېمە قىلىشىمىز كېرەك؟ تۆۋىچۇ قىلىشىمىز كېرەك. ھە، مەن دېگەن ھازىر ياش، كېيىن تۆۋە قىلساممۇ بولىدۇ دەيدىغان ئاشۇنداق نېمە بار، خاتا بۇ. ھەدىسكە كەلسەك، مانا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى قەسەم قىلسا، ئۇ قەسەم قىلىپ دېسە ئۆزىنىڭ قەسىمىدە، بىللاتى ۋەل ئۇززا دەپتۇ. قەسەم قىلىپ، مانا لات ۋە ئۇززادىن ئىبارەت بولغان چوڭ ئىككى خۇداسى بار بۇلارنىڭكى. شۇ گەپ ئالدىغا ئاغزىغا چىقىپ كەپتۇ. چىقىپ قالغان بولسا، دەرھال دېسۇن ئۇ ئادەم، لا ئىلاھە ئىللاللا دېۋاتسۇن. چۈنكى ئۇ ئادەم، مەن لات ۋە ئۇززا بىلەن قەسەم قىلدىم دېگەن گەپنىڭ ئۆزى ھازىر قارىغان ۋاقىتتا دىندىن چىقىپ كەتتى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن كۆرۈنۈشى بۇنى بىلدۈرىدۇ. ئەمدى سەھۋەن بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۇنداق چىقمايدۇ، ئەمما ئاغزى چىققاندىن كېيىن، ئاغزى بۇ ئەسلى مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى چىقماسلىقى كېرەك. ئەمدى مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتتا دەرھال لا ئىلاھە ئىللاللا دېۋاتسۇن. ۋە بىر ئادەمكى دېسە، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ھەمراھسى ئۈچۈن نېمە دەپتۇ؟ تائالى ئۇقامىرك. ۋە كەل، قىمار ئوينايلى. كەل، ئويۇن تاماشا قىللى. يا ئاشۇنداق قىللى، مەكە، ئانداق قىللى، ئىچىلى، چىچىلى، پىچىلى دەپ، مانا ئاشتاق دېگەن بولسا بىر مۇئمىن مۇسۇلمان ئادەم نېمە قىلسۇن؟ دەرھال ئۇ ئادەم ئىشىنى توختىتىپ سەدىقە بېرىۋاتسۇن. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بىر خاتا ئىشنى قىلىپ قالغان بولسا، مانا ئىسلام دىنىمىز يۇقىرىقى ئايەتكە ئاساسەن، مانا تۆۋە قىلىپ، ئىستىغپار ئېيتىپ، ئاللانى ئەسلەپ، ئىككىنچى بۇ ئىشنى شۇ قىلماسلىق دەرھال شۇ قىلىش كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى مەسىلەن قەسەم بىر نەرسە قىلىپ قالغان بولسا، دەرھال لا ئىلاھە ئىللاللا، مانا ئاللادىن باشقا ئىسىمنى ئاتاپ ئاشتاق قىلغان بولسا قىلىش كېرەك. ئەمدى مۇشۇنداق بىر قېرىندىشىنىڭ ئۆزىنى خاتا ئىشقا بۇيرۇپ، مەن ئا ئىش قىلىپ كەلدىم، ئا ئىشنى قىلىپ كەلدىم، دەرھال بۇ ئادەم بۇنى بىلگەندىن كېيىن دەرھال سەدىقە بېرىپ، تۆۋە قىلىش بىلەن بىرلىكتە، مەن بۇنىڭكى خاتا قىلىپ قويىمەن دەپ، ماددىي تەرەپتىن ئىبارەت بولغان بۇنداق بىر سەدىقىنى شۇ قىلىش شۇ كېرەك. كىتابۇل مەنسۇراتى ۋەل مىلھى. بۇ ھەر خىل مەزمۇندىكى ھەدىسلارنىڭكى كىتابىدۇر. ۋە شۇنىڭدەك مىلھ، يەنى تۇزلۇق. تۇزلۇقلارنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بۇ كىتابىدۇر دەيدۇ. ئەمدى مەنسۇر دېگەن نېمە؟ ئەمدى يۇقىرىدا ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭ كىتابىنى ھەر بىر مەۋزۇ، ھەر بىر تېما قويۇپ، شۇ تېمىنى ئايرىم-ئايرىم كەلتۈردى. يۇقىرىقى مۇشۇ كەلگۈچىلىك. يەنى، تۆۋە قانداق بولىدۇ؟ ئېھسان قانداق بولىدۇ؟ گۇناھ ئىش قىلسا قانداق بولىدۇ؟ پالان گۇناھ قانداق بولىدۇ؟ مانداق قىلسا ھەممىنى شۇ دېدى. مانا ئايرىم-ئايرىم. ئەمدى ما بابتا ئارىلىشاڭغۇ دەيدۇ. چېچىلاڭغۇ. نەسر دېگەن نېمە قىلدى؟ چېچىلدى. بۇ يەردە ئايرىم بىر گۇناھ ياكى ئايرىم بىر ياخشى ئىشنىڭ ئۈستىدە توختالمايمىز. ما ھەدىس، ما تۆۋەنكى مەزمۇندا ھەر خىل مەزمۇندىكى ھەدىسلەر چىقىپ كېلىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋەل مىلھ دەيدۇ. مىلھ دېگەن، بۇ مىلەھ دەيمىز، مىلھ دەپ تۇز بولىدۇ. مىلەھ ياكى مۇلھ دېگەن گەپ بولىدۇ ياكى مۇلھى. كىتابۇل مەنسۇرات ۋەل مۇلھى دېگەن گەپ. مۇلھى دېگەن ۋاقتىمىزدا مىلھەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى ياكى مۇلھەتۇننىڭكى جەمئىسى بولىدۇ. مۇلھەتۇن دېگەن تۇزلۇق گەپ دېگەن گەپ. تاتلىق دېگەن گەپ دېگەن گەپ. بۇ يەردە تۇزلۇق گەپ دېگەن گەپ، يا گەپنىڭكى ئۆزى بەك لاۋزا بولسا، ئازراق تۇز قوشساق تاتلىق بولىدۇ يا. يا تاتلىق گەپ. يەنى ھەدىسنىڭ ئىچىدىن ئادەملەرنىڭ كۆڭلى ياققۇدەك، راھەتلەندۈرگۈدەك مۇشۇنداق نېمىنى ھەدىسنىڭ ئىچىدىن نېمە قىلىمىز ھازىر؟ توختىلىمىز. دەيدۇ. يۇقىرىدا ئۇنداق ئەمەس. يەنى ھەر بىر مەۋزۇدا، ھەر بىر خىل ئىشقا بىر تېما قويۇپ، ئۇنىڭغا ئايەت، ھەدىس كەلتۈرۈپ مۇشۇنداق دېدۇق. ئەمما بۇنىڭدىن كېيىن سەل ئادەمنىڭ كۆڭلى سەل، ۋاي، مۇنداق قىزىق ئىش بولدى دېگەندەك، ئادەمنىڭ تەبىئىتى ياققۇدەك ھەدىسلەرمۇ بار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. بۇنىچۇ كەلتۈرىمىز دېگەن گەپ. ناۋاس ئىبن سامان رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ناۋاس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەججالنىڭ گېپىنى بىر كۈن ئەتىگەندىچۇ دېدى. بىر كۈن ئەتىگەندە. شۇنىڭ بىلەن پەس قىلىۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپتە ۋە ئۇنى نېمە قىلدى؟ كۆتەردى. يەنى بۇ يەردە نېمە قىلىۋەتتى؟ بۇ يەردە پەس قىلدى دېگەن بەزى ئادەملەرنىڭ بېشىنى پەس قىلىۋەتتى. بەزى ئادەم بېشى كۆتۈرۈلۈپ كەتتى ياكى ئارزۇ پەسلەپ كەتتى ياكى نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كەڭرى بولدى دېگەن گەپ. ياكى بولمايدۇ. يا ئازراق دېدى، يا يۇقىرىراق گەپنى دېدى، يا چوڭ، يا كىچىك گەپنى دېدى دېگەن بۇ گەپنىڭ بۇ يەردە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ. ياكى بولمايدۇ، پەس قىلدى دېگەن گەپ، يا قىسقا، يەنە بىر كۆتەردى، يا ئۇزۇنراق، كەڭرەك، چۈشىنىشلىك مۇنداق قىلدى دېگەن گەپ. بىر كۈنى شۇ گەپنى قىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ناھايىتى ئۇزۇن گەپ قىپتۇ. ھەتتا گۇمان قىلدۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مانا نەخلىنىڭكى بىر نېمىسىدىكەن، بىر تائىپىدىكەن دەپ، مانا نېمىنىڭكى، بىر خورمىنىڭكى بىر پارچىسىنىڭ ئوخشايدۇ دەپ نېمە قىلىپ قالدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا گۇمانچۇ قىلىپ قالدۇق دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، ئەمدى خورمىنىڭكى بىر نېمىسى ئوخشايدۇ، خورمىدەك ناھايىتى چىڭ. ئاشۇنداق دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى مۇبالىغ، مانا مۇشۇنداق گەپ قىلىپ، مۇشۇنداقچۇ قىلدۇق دېگەن گەپ. فلما رحنا إليه عرف ذلك فينا. بىز ئۇلار قايتىدۇق، مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاشۇ قايتىپ، ئەمدى ھەممىمىز دىققەتنى ئاشۇنداق قىلدۇق، تونۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىزنىڭ ئىچىمىزدە، بۇ گەپنى نېمە قىلدى؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ تونۇدى. تونۇپ دېدىكى، ما شأنكم؟ نېمە بولدى سىلىگە؟ دېگەندىكى دېدۇق بىز. يا رەسۇلۇللا، سىلەر ئەسلەتسىزلا دەججالنى ئەتىگەندە. ئەتىگەندە دەججالنىڭ گېپىنى شۇ قىلدىلا. شۇڭلار دەججالنىڭ گېپى بۇ گەپنىڭ ئۆزىدە پەس قىلدىلا ۋە كۆتەردى. بەزى ئادەمنىڭكى ناھايىتى چۈشۈپ كەتتى روھى. بەزى ئادەم كۆتۈرۈلۈپ كەتتى. مانا ھەتتاكى گۇمان قىلدۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر خورمىنىڭكى بىر تائىپىنىڭ ئىسى ئوخشايدۇ. يەنى خورمىنىڭ تائىپە دېگەن مەلۇم بىر پارچە خورمىنىڭكى ئىچىگە گەپ قىلغان ئوخشايدۇ. يەنى بىزنى خورمىدەك تىك كېتىپ تۇرۇپ، ھېچقانداق ئىككى تەرەپ تەۋرەنمەي، يېمەي، ئىچمەي، تەرەتخانىغا بارماي، مۇشۇنداق مۇستەھكەم تۇرغان ئوخشايدۇ، خورما ئوخشايدۇ دەپ قالدىلا. مۇشۇنداق گۇمان قىلدۇق. دېگەندىن كېيىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، غير الدجال أخوفني عليكم. مانا دەججالنىڭكى باشقىسى مېنى سىلىگىدىنچۇ قورقۇتۇۋەتتى. مەن دەججالنىڭ گېپىنى قىلدىم، ئەمما دەججالدىن باشقا ئىش بولىدىكەن سىلىگە كەلگۈسىدە. بۇ ئىشتىن مەن سىلىدىن نېمە قىلىۋەتتىم، ئۇ ئىشنىڭ ئۆزى مېنى سىلىدىن قورقۇتۇۋەتتى. ھەي، مۇشۇ ئىش بولۇپ قالسا ئۈممىتىم ئېزىپ كېتەرمىكىن دېگەنچۇ كەلدىم. إن يخرج، ئەگەر چىقىپ قالسا بۇ دەججال، ۋاھالۇكى مەن سىلىنىڭ ئىچىڭدە. مەن سىلىنىڭ ئىچىڭدە. ئۇ چاغدا مەن بۇ دەججال بىلەن مەن سىلىنى قويۇپ قويۇپ، مەن ئۆزۈم بىۋاسىتە نېمە قىلىمەن؟ ھۆججەتلىشىمەن. مەن مۇنازىرە گەپلىشىمەن. ئۇ ئەگەر چىقىپ قالسا بۇ دەججال، ۋاھالۇكى مەن سىلىنىڭ ئىچىڭدە يوق. يوق ۋاقىتنىڭ ئۆزى ئۆلۈپ كېتىمەن. ئۆلۈپ كەتكەندە چىققان بولسا، ئۇ چاغدا ئۇ فأمر حجيج نفسه. ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ ھەر ئادەم ئۆز نەپسىنىڭكى نېمىسى بولىدۇ، ئۇ مانا ھۆججىتى بولىدۇ. يەنى ھەر ئادەم ئۆزىنىڭكى نەپسىگە قاراپ ئۇنىڭغا تاقابىلچۇ تۇرىدۇ. مانا بۇ ئۆزى ھۆججەتلىشىپ نېمە دەيسەن دەپ قارشى تۇرۇپ ئۇنىڭغىچۇ مۇشتاق بولىدۇ. ئاللا تائالا، والله خليفتي على كل مسلم. ئاللا تائالا مېنىڭكى خەلىپەم بولىدۇ ھەر بىر مۇسۇلمانغا. مەن ئۆلۈپ كېتىمەن، ھازىر مەن ھايات ۋاقتى كەلسە مەن ئىشتاق قىلىمەن. ئەمما مەندىن كېيىن قالسا ھەر ئادەم ئۆزىنىڭ ئىشىغا باقىدۇ. يەنى ئۆزى قىلىدۇ. شۇنداق بولسىمۇ ئاللا تائالا ھەر بىر مۇسۇلمانغا ئاللانىڭكى ئۆزىنى مەن خەلىپە قىلىمەن. يەنى ئاللا ئىگە چىقىدۇ سىلىگە. مانا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، جەزمەن بۇ دەججال بىر ياش، بىر ياش ئادەم دەيدۇ. مانا ياش ئادەم بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ قاتاتۇن، يەنى چېچى نېمە؟ بۇدۇر. بۇدۇر بىر چاچ. يەنى بۇ چاچنىڭكى ئۆزى بىر بۇدۇر دەيدۇ. مانا بۇدۇر بولۇپ، ئۇنىڭ كۆزى نېمە قىلىپ قالغان؟ تاپىيەتۇن. تاپا دېگەن تاپىدا لەيلەپ چىقىپ قالغان. كۆزى دېگەن يوغان، يوغان چىقىپ قالغان دەيدۇ. چېچى بۇدۇر-بۇدۇر دەيدۇ. چاچ، ھېلىقى چاچ. گوياكى ئوخشىتىمەن مەن بۇ دەججالنىڭكى ئۆزىنى ئەبدۇل ئۇززابنى قەتەن دېگەن مۇشۇ ئادەمگىچۇ ئوخشىتىمەن دەيدۇ. بۇ ھېلىقى ئەبدۇل ئۇززابنى قەتەن دېگەن ئادەم ئۆزى جاھىلىيەت دەۋرىدە ئۆتكەن بىر كاپىركەن، ئەڭ ھېلىقى ئەسكى، شۇنداق قىلىقىمۇ سەت. مۇشۇنىڭغا ئوخشىتىپ قالىمەن دەپ، مۇشۇنداقچۇ دەپتۇ ئەمدى. پەس بىر كىشىكى تاپسا، ئۇ كىشى شۇ دەججالنى سېنىڭ ئىچىڭدىن فەليەقرەئ، ئوقۇسۇن ئۇ ئادەمگە سۈرە كەھپنىڭكى باش تەرىپىنى شۇ ئوقۇسۇن. دەپ شۇنداق دېدى. شۇڭا داۋاملىق سۈرە كەھپنىڭكى ئۆزىنى ئوقۇشىمىز شۇ كېرەك. بولۇپمۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە شۇڭا ئالاھىدە نېمە ئۇ؟ سۈننەت دەپچۇ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. جەزمەن بۇ دەججالنىڭ ئۆزى چىققۇچىدۇر. خەللەتەن بەينە شام ۋەل ئىراق. شام بىلەن ئىراقنىڭكى ئارىسىدىكى خەللە دېگەن ئاشۇ جاينىڭكى ئۆزىدە، بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە مېنى چىقىدۇ دەپ، مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى ئاشتا نېمە قىلدى؟ ئۇنى دېدى ئەمدى. ئەمدى خەللە دېگەن بۇ نېمە ئىكەن؟ ئاشۇ يەردە بىر جاي باركەن، خەللە دەپ ئاتىلىدىغان. شۇ جاينىڭكى ئۆزىنى مېنى خەللە دەپ ئاتىلىدىكەن، يەنى ئىراق بىلەن شامنىڭكى ئارىلىقىدا دەيدۇ. مېنى ئىراق دېگەن كىمۇ؟ ئىراق دېگەن ھازىر بىلىمىز، يەنى ئىراق دېگەن، ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شىمال، شەرق تەرىپىدە، شام دېگەن مۇشۇ ھازىرقى سۈرىيە، مۇشۇ لۇبنان تەرەپ شۇ. ئىككىسىنىڭكى ئارىلىقىدا خەللە دەيدىغان، بىر يەر باركەن، شۇ يەردىچۇ چىقىدۇ. چىققاندىن كېيىن، مانا بۇ قانداق قىلىدۇ بۇ ھېلىقى دەججالنىڭكى ئۆزى؟ شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دەججالنىڭكى ئۆزى مانا غاسە يەغىسۇن دەيدۇ. يەنى مايىل بولىدۇ بۇ شەيتاننىڭ ئۆزى، بۇ نېمىنىڭ ئۆزى ئوڭ ۋە سول تەرەپكە نېمە قىلىدۇ؟ ئۇ مايىل بولىدۇ. يەنى ئۇ يەرگە چىقىپ، ئۇ ئادەم ئايزىگە بىر ماڭىدۇ، مايزىگە بىر قىلىدۇ. يەنى شۇ ئەرەب، ئاشۇ شىما، ئىراق بىلەن سۈرىيەنىڭ ئارىلىقىدىكى، جۆزەردە بىردەم ئۇ ياننى ئالىدۇ، بىردەم بۇ ياننى ئالىدۇ، مۇشۇنداق قىلىپچۇ ماڭىدۇ. يەنى ئاسە دېگىنى شۇ. يا ئىباداللا، ھەي ئاللانىڭ بەندىسى، شۇ ۋاقىتتا چۈشۈپ تۇرۇڭ. دىندا مۇستەھكەم تۇرۇڭلار. ئۇ دەججال چىقىپ قالسا، ۋاي، چىرايلىق گەپنى قىلىپ، ۋاي، ئانداق دەپ، ئارقىدىن ئەگىشىپ ئۇنداقچۇ قىلماڭلار، دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېيىشنىڭكى ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىراق، شامنى پەتھى قىلغان ۋاقتى ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ، مانا شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىدا شام پەتھى قىلىنغان ھەم ئىراقمۇچۇ پەتھى قىلىنىپ، ئۇندىن كېيىن مانا بۇ ئىران پەتھى قىلىنغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ شام بىلەن ئىراق پەتھى قىلىنمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئىككى يېرىم يىل ئەتراپىدا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ خەلىپە بولدى. خەلىپە بولغاندىن كېيىن ئىككى تەرەپتە قالايمىقانچىلىق باستۇردى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا خەلىپە بولدى. شۇ جەرياننىڭ ئۆزىدە بىر قەدەر كېڭەيدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ، بىر قانچە يىلدىن كېيىن، ئاندىن كېيىن ئىراق بىلەن شامنىڭكى ئۆزى ئىسلامىي خىلاپەتنىڭ دائىرىسىگە كىردى. بۇ گەپنى شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكەن. يەنى دېمەك، ئىراق بىلەن شامنىڭكى ئىچىدە قانداق ئوبدان ئادەم بولغاندەك، ئۇنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق ناچار ئادەم بولىدۇ. تارىختىن بۇيان قارىساق، مۇشۇ بەدمەزھەپ دەۋاتقان، مۇشۇ بەدمەزھەپ، ھەر خىل ئېتىقادتىكى مۇشۇ ئىسلام ئېتىقادىغا زىت بولغان ئاشۇ پىرقىلار كىشىلەرنىڭ ئۆزى ئاشۇ چىققان. مۇنداق تارىخ كىتاب، بولۇپمۇ ئىراق تەۋەسىدىن. يەنى كۈنىمىزگە كەلگۈچە ئاشتاق يا ھازىرغا قەدەر. شۇڭا دېدۇق بىز، يا رەسۇلۇللا، ۋەما لۇبسۇ فىل ئەرز، بۇ دەججالنىڭكى زېمىندا تۇرۇشى قانچىلىك بولىدۇ؟ قانچىلىك تۇرىدۇ دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، 40 كۈن دېدى. 40 كۈن دەپ ئاندىن كېيىن، بىز 40 كۈن دېگەن ئىنسانلار ئېتىبارىدا، ما 40 كۈن بىز بىلىمىز يا، دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەۋمۇن كەسەنەتىن. يەنى ئۇنىڭ 40 كۈننىڭ ئىچىدىكى بىر كۈن بىر يىلغا ئوخشايدۇ دەيدۇ. بىر كۈن بىر ئايغا ئوخشايدۇ دەيدۇ. بىر كۈننىڭ ئۆزى بىر جۈمە، بىر ھەپتىگە ئوخشايدۇ. مانا ئۇ ئادەمنىڭكى، دەججالنىڭكى كۈننىڭكى قالغىنى سىلىنىڭ كۈنىڭىزگە ئوخشايدۇ. يەنى 40 كۈن بار، 40 كۈن مۇشۇنداق ئۇزاق. يەنى بىر قانچە يىل بولۇپ كېتىدۇ. ئۇنىڭدىكى كۈن ئەنە سىلىنىڭكى ئوخشاش ھالەت كېلىدىغان مۇشۇنداق ھالەت بولىدۇ. زامان شۇنداق بولىدۇ دېگەن. دېگەندىن كېيىن دېدۇق بىز، يا رەسۇلۇللا، فەزەلىكەل يەۋمۇللەزى كەسەنەتىن ئەتەكفىنە فىھا سالات يەۋمىن دەپتۇ. يا رەسۇلۇللا، شۇ كۈنى بىر كۈنكەنكى، بىر يىلغا ئوخشايدىغان بىر كۈنكەن. شۇ كۈندىكى بىر كۈن بىر يىلغا ئوخشايدىغان كۈنكەن. شۇ ۋاقىت ئۆزىدە بىر كۈنلۈك ناماز ئوقۇساق بولامدۇ؟ دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئۇنداق بولمايدۇ. ئەقدۇرۇ لەھۇ قەدرەھۇ. مانا ھېسابلاڭلار، شۇ كۈننىڭ ئۈچۈن، شۇ كۈننىڭكى مىقدارىنى ھېسابلاڭلار. يەنى شۇ كۈننىڭ ئۆزى بىر كۈن بىر يىلغا ئوخشاش، بىر كۈنگە ئوخشاش بولغاندىكىن، شۇ چاغدا بىر كۈن قانچە يەتتى؟ 24 سائەتمۇ مانچىمۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزى شۇنى ھېسابلاپ، ھەر بىر كۈننىڭ بىر ھېسابلاپ، مۇشۇنداق نېمە قىلىڭلار، نامازچۇ ئوقۇڭلار. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە سائەتنى ھېسابلاپ مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىمۇ بولىدۇ دېگەن گەپچۇ چىقىدۇ ئەمدى. دېگەن دېدى، يا رەسۇلۇللا، بۇ دەججالنىڭكى شۇ ۋاقىتتىكى زېمىندا تېز مېڭىشنىڭكى سەۋەبى قانداق تېز ماڭىدۇ دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، غەيس، بىر يامغۇرغا ئوخشايدۇكى، مانا ئارقىدىن كېلىدۇ بۇ يامغۇرغا شامال. ئارقىدىن كېلىدۇ. يەنى يامغۇر ياغقاندىن كېيىن ئارقىدىن شامال كەلدى يا، شۇ شامال كەلگەندەك ئاشتا ئىتتىك ماڭىدۇ. يەنى تارتىش ناھايىتى تېز دەيدۇ. بەس كېلىدۇ بۇ، بىر قومنى قېشىغا كېلىدۇ، تېز مېڭىپ. ئۇنىڭدىكى بۇ قومغا كېلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئۇ قومنى ئۆزىگە ئىشىنىش دەۋەت قىلىدۇ. ۋاي، ماڭا ئىشەن، مەن ئاندىق ئادەم، مەن ماندىق ئادەم، مەن كاتتا ئادەم، ماندىق ئادەم دەپ. شۇنىڭ بىلەن بۇلار ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىشىنىدۇ. ۋە ئۇلارغا نېمە قىلىدۇ؟ ئىجابەت قىلىدۇ. ئىجابەت قىلغاندىن كېيىن بۇ دەججال ئاسمانغا بۇيرۇق قىلىدۇ. يامغۇر ياغ دېگەندىن كېيىن ئاسمان يامغۇر ياغىدۇ. زېمىنغا بۇيرۇق قىلىدۇ، زېمىنمۇ ئۆسىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماڭىدۇ ئۇلارغا، ئۇلارنىڭكى ھايۋانلىرى. بىر نېمەسىنىڭكى، ئەڭ ئۇزۇن شەرىكىدىكى بولدى، ئۇ نېمە؟ ئەڭ چوققىسى بولدى. ۋە ئۇنىڭكى ئەڭ كامىل بولدى، نېمە جەھەتتە؟ ئەمچەك جەھەتتە. يەنى، ئۇلارنىڭكى ئەڭ ئۇزۇن جەھەتتە ماڭىدىغان ھايۋانلار ناھايىتى ئۇزۇن، شۇنداق ئۇزۇن، مۇشۇنداق ماڭىدۇ، ئەمما ئۇنىڭكى ھايۋانلىرىنىڭ ئۆزى سۈت چىقار ۋاقتى ناھايىتى كامىل، ناھايىتى جىق سۈت چىقىپ، ئاش باياشات مۇشۇنداق چوپۇپ كېتىدۇ. مانا، ۋە ئۇ نەرسىدىكى ئەڭ ئۇزۇنى بولىدۇ خاۋاسىر. يەنى نېمە جەھەتتە؟ بەل جەھەتتە ئەڭ ئۇزۇن بولىدۇ. مانا ئاشۇ بېلى ئەڭ ئۇزۇن بولۇپ، قورسىقى تويۇپ، ئاشۇ ئىككى بېقىنى شۇنداق سوزۇلۇپ، مۇشۇنداقچۇ بولىدۇ. مۇشۇنداق كېلىدۇ، ناھايىتى مولچىلىق بولۇپ كېلىدۇ، دېدى. ئاندىن كېيىن كېلىدۇ بىر قومنىڭ قېشىغا كېلىدۇ. ئەمدى بۇ دەججالنىڭ ئۆزىنى بىز ھەر خىل بىر چۈشەنچىدە دېسەكمۇ، ھازىر مۇنداق قاراپ ئۇققىلى بولىدۇ. ھازىر نېمە؟ مۇشۇ يېڭىدىن تەتقىق قىلىپ چىقىرىلىۋاتقان تېخنولوگىيە بولۇشىچۇ مۇمكىن. مەسىلەن، تېلېۋىزور، ئىنتېرنېت دېگەندەك مۇشۇنداق نەرسىچۇ شۇ. ئەمدى بۇ جانلىق يوق، ھەم جېنى يوق. ئەمما مۇشۇ قىلىۋاتقان ئىشنىڭكى، يېيىۋاتقان بۇزۇقچىلىق ئىشنىڭكى مۇشۇ بولۇشىچۇ مۇمكىن ئەمدى. ياكى باشقا، ئەينەن، چۈنكى دەججال دېگەن، بۇ كىم ئۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزى جەزمەن بىر مۇجەسسەم جىسىم بولغان بىر مەخلۇق. بىر نېمە، ئىنسان. ئاندىن كېيىن كېلىدۇ بۇ دەججال بىر قومنىڭ قېشىغا كەلدى، قومى، ئۇ قومنىڭ قېشىغا كېلىپ، ئۇ ئۇلارنى قىچۇرىدۇ. قىچۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن قايتۇرىدۇ. بۇلارنى ئۇلارغا، ئۇنىڭغا، ئۇنىڭكى سۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇلار، مانا، ئۇنىڭكى سۆزىگىچۇ قايتۇرىدۇ. قايتقاندىكى بۇ ئادەم ئۇلاردىن نېمە قىلىدۇ؟ قايتىدۇ. يەنى ئۇلاردىن قايتىپ، ئۇلار قايتىپ، ماڭا گېپىڭ ئۇنىمايمىز دېگەن قايتىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ئۆرۈلىدۇ ئۇلار. مۇمھىلىن، مەھل، يەنى قولىدا ھېچقانداق بىر نەرسە بولمىغان ھالەتتە مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ، ئۆرۈلىدۇ ئۇلار مۇملىھ، يەنى مىلىھ بولمىغان ھالەتتىكى تۇز يوق، يەنى قەھەتچىلىك بولغان ھالەتتىكى ئۇلارنىڭ قولىدا ھېچقانداق بىر شەيئى يوق، ئۇلارنىڭكى ماللىرىدىن ھېچقانداق بىر شەي بولغان ھالەتتە ئۆتىدۇ. ۋە ئۆتىدۇ ئۇلار بىر خاراب بىر يەرنىڭ قېشىدىن نېمە قىلىدۇ، ھېلىقى دەججال ئۇ يەردە ئۆتىدۇ. ئۇ دەيدىكى، ئۇ خاراب جاينىڭ ئۆزىگە، ئەخرىجى كۇنۇزەكىك، سېنىڭكى كەنزىڭنى ھەم چىقار، دەيدۇ. شۇنىڭ بىلەن، ئەگىشىدۇ بۇ ھېلىقى دەججالغا، ئۆزىنىڭكى ئۇلارنىڭ يەر خاراب بولغان زېمىننىڭكى كانلىرى ئۇنىڭغا ئەگىشىدۇ. كانلىرىغا نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. يەنى، ئاشۇ كانى ئۇ دەججالغا ئەگىشىدىكەن. يەنى ئۇنىڭ ئەگىشىپ پۈتۈن بايلىقلارنىڭ ھەممىسى، يەنى تەختىكى بايلىقنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلىدىكەن؟ ئۇ يەردە مانا چىقىدىكەن. چىقىدۇ دەيدۇ. شۇڭا قانداقكى ھەسەل ھېرىسنىڭكى ئەركەكلىرىگە ئوخشاش. ھەسەل ھېرىسنىڭكى ئەركەكلىرىگە قالغان چىشى شۇنداق ئەگەشكەندەك قالغان چىشلىرى. مانا ئاش دەججالنىڭكى ئۆزىگە ھېلىقى نېمىلەر نېمە قىلىدۇ؟ شۇ چاغنىڭ ئۆزىدە ئەگىشىدۇ. ئاندىن كېيىن قىچقىرىدۇ بۇ بىر ئادەمنىڭكى مۇمتەلى. يەنى نېمە قىلغان؟ توق، يەنى قورسىقى توق بولغان ئادەمنىڭكى ئۆزىنى، بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ مۇمتەلى ياش بولغان ئادەمنىڭكى ئۆزىنى ئاشتاق شابابەن، توشقان ياشلىقتا، نەۋەر ياشلىق بىر ئادەمنى قىچقىرىدۇ. ئۇنىڭدىكى قىچقىرىپ بۇ ئادەم بۇنى قىلىچ بىلەن ئۇرىدۇ. ئۆلتۈرۈپ بۇنى ئىككى پارچىچە قىلىۋاتىدۇ. جەزلەتەين. كېسىدۇ بۇ ئادەم بۇنى ئىككى پارچە قىلىپ، رەميەتەل غەرز. يەنى ئاشۇ ھېلىقى نىشانغا ئېتىپ ئاتقاندەك ئىككى پارچە قىلىۋاتىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن قىچقىرىدۇ، ئۇ ئۆلتۈرۈپ بولغاندىن كېيىن ئىككى پارچە قىلىپ قىلىۋاتقاندىن كېيىن بۇ ئادەم، دەججال ئۇنى قىچقىرغاندىن كېيىن بۇ ئادەم ئالدىنى قىپ كېلىدۇ دەيدۇ. ھوي دەپ، ئاندىن كېيىن يورۇپ كېتىدۇ بۇ دەججالنىڭ يۈزى ۋە كۈلۈپ كېتىدۇ، ھالىتى كۈلىدۇ دەيدۇ. ۋاي، كۆردۈڭمۇ، مانداق كارامىتىم بار دەيدۇ. دەججال شۇ ۋاقىتنىڭ ئۆزى شۇنداق، شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداقلا ئەۋەتىدۇ ئاللا تائالا مەسىھ ئىبنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مېنى نېمە قىلىدۇ؟ شۇ چاغنىڭ ئۆزىدە مېنى ئەۋەتىدۇ. دەپ مېنى مۇشتاقچۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئىسا ئەلەيھىسسالام مەنارەتۇل بەيزا، بىر ئاق بىر مۇنارنىڭ قېشىغا، مانا دىمەشقنىڭكى شەرق تەرىپىدىكى مۇشۇ ئاق مۇنارنىڭ قېشىغا نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. بەينە مەھرۇۋەتەتەينى ۋادىئەن كەپپەيھى دەيدۇ. مانا مۇشۇ شەرق دىمەشق، ھازىرقى سۈرىيەنىڭكى پايتەختى بولغان دىمەشق بارغۇ. دىمەشقنىڭكى مۇشۇ مەنارەتۇل بەيزا دەيدىغان ئاق مانا مۇنار دەيدىغان بىر نېمە بار. مانا ھازىرمۇ بار دەيدۇ. ھازىر بىز ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مانا بارمۇ يوقمۇ؟ بىز ئۇنى نېمە قىلمايمىز، ئۇنى بىلمەيمىز. مانا شۇنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسا ئەلەيھىسسالام چۈشىدۇ. بەينە مەھرۇدەتەينى، ئىككى مەھرۇد، ئىككى تۈۋرۈك، يەنى ئىككى ماھىر ئىنسانلارنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا چۈشىدۇ دەيدۇ. مانا چۈشىدۇ. قويغۇچى بولغان ھالەتتە بۇ ئىسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئالىقىنىنى ئىككى پەرىشتەنىڭ قانىتىنىڭ ئۈستىگە قويغان ھالەتتە ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ بۇ چاغنىڭ ئۆزىدە چۈشىدۇ دەيدۇ. مانا ئىزا تەتە رەسەۋ قەتەرە. قاچانكى پەس قىلسا، ئىسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى نېمە قىلىدۇ؟ ئۇ سۇ تېمىيدۇ ئەمدى. سۇ تېمىيدىغان گەپ. قاچانكى كۆتەرسە ئىسا ئەلەيھىسسالام، مانا سىرقىپ چۈشىدۇ شۇ ئىسا ئەلەيھىسسالام جۇممان. مانا جۇممان نېمە قىلىدىكەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە جۇممان دېگەن ئاشۇ ئانارنىڭكى دانىسىدەك، يەنى ئاشۇ ھېلىقى مۇشۇ مەرۋايىتتەك ئاشتاق بىر نەرسە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا چۈشىدۇ. دان، ھەم جۇممان دېگەن، مانا شۇ مەرۋايىتقا ئوخشاش دانچۇ چۈشىدۇ. فلا يحل لكافر يجد ريح نفسه إلا مات. پەس ھالال بولمايدۇ بۇ پۇراق كاپىرغا. ئۇ كى تاپىدۇ كاپىر ئۆز نەپسىنىڭ، ئۇنىڭكى ئۆزىنىڭ پۇرىقىنى تاپىدۇ، مەگەر بولسا ئۆلىدۇ ئەمدى. مانا ئۇنىڭكى پۇرىقىنى شۇنداق تاپقان مانا كاپىرنىڭ نەپسى ئۇ يەردە نېمە قىلىدىكەن؟ ئۇ چاغ ئۆلىدىكەن. مانا يېتىدۇ بۇ، ئول بىر جايدىكى يېتىدۇ ئۇنىڭكى كۆزى. مانا ئىسا ئەلەيھىسسالام ياتقان ئاش دەگىچىلىك ئۇ چاغنىڭ ئۆزى كۆزى نەگە يەتكەن بولسا، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يېتىدۇ دەپچۇ دەيدۇ ئەمدى. يەنى كاپىرلىق كەلسە كاپىر ئۆلۈپ كەتكەن ئىسا ئەلەيھىسسالام ئىشتە. دەيدۇ. بەس ئۇنى تەلەپ قىلىدۇ. ئۇ ئادەم، يەنى ئۇ كاپىر ھەتتاكى تاپىدۇ ئۇ. ئۇنى ياكى ئىسا ئەلەيھىسسالام ئۇنى قوغداپ، دەججالنىڭ ئۆزىنى مانا تەلەپ قىلىدۇ، ھەتتاكى تاپىدۇ. بۇ ئىسا ئەلەيھىسسالام ئۇ دەججالنىڭ ئۆزىنى مانا بابۇ لۇت، لۇت دېگەن بىر ھېلىقى دەرۋازا باركەن. شۇ يەردە نېمە قىلىدۇ؟ مانا ئىسا ئەلەيھىسسالام شۇ ھېلىقى دەججالنىڭ ئۆزىنى شۇ يەردە نېمە قىلىدۇ؟ تاپىدۇ، دەيدۇ ئەمدى. مانا ئىسا ئەلەيھىسسالام شۇ دەججالنى شۇ يەردە شۇ يەردە تاپىدۇ. ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام بۇنى ئۆلتۈرىدۇ. ئاندىن كېيىن كېلىدۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر قەۋمنىڭ قېشىغا كېيىن، ئۇلارنى ئاللا تائالا بۇ دەججالدىن ساقلىغان بىر قەۋمنىڭ قېشىغا كېلىدۇ. قەۋمگە كەلگەندىن كېيىن شۇنى سىلايدۇ. ئىسا ئەلەيھىسسالام ئۇلارنىڭ يۈزلىرىنى، ئۇلارغا ئىسا ئەلەيھىسسالام گەپ قىلىدۇ، ئۇلارنىڭ دەرىجىسى جەننەتتە. مانداق، مانداق، مەن دەرىجىگە كىرىسەن دەپ ئۇ گەپ قىلىدۇ ئەمدى ئۇلار. دەججالغا ئەگەشمىگەندىن كېيىن. بەس ئۇلار شۇنداق ئىدى. شۇنداق ئەۋەتى ۋەھىي قىلىدۇ ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالامغا. جەزمەن مەن چىقاردىم مەن ئۈچۈن بولغان بەندىنىكى لا يدانى لأحد. مانا مەن ئۈچۈن بولغان بىر بەندىنى مەن نېمە قىلدىم؟ مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن چىقاردىم. مەن ھازىر دۇنياغا مەن نېمە قىلدىم؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۇنى ئۈچۈن چىقاردىم دەپ مەن ئاشتاقچۇ دەيدۇ. لا يدانى، مانا شۇ جەزمەن مەن چىقاردىم مەن، مەن ئۈچۈن بولغان بىر بەندىنىكى لا يدانى. مانا ئېتىقاد قىلمايدۇ ھېچقانداق بىر كىشى ئۇلار بىلەن ئۇرۇشقا، مانا ھېچقانداق بىر كىشى نېمە قىلمايدۇ، مانا ئېتىقاد قىلمايدىغان، يەنى چۈشىنەلمەيدىغان، مانا مۇشۇنداق بىر كىشىلەرنى مەن نېمە قىلىمەن، ئۇنى، مانا ئۇنى چىقىرىمەن دەپ، مۇشۇنداق ئاللا تائالا نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنى چىقىرىدۇ. شۇنىڭ بىلەن چىقارغاندىن كېيىن، فحرز عبادي إلى طور. شۇنىڭ بىلەن يىغىدۇ بۇ ئىسا ئەلەيھىسسالام مېنىڭ بەندىلىرىم تۇر سىنا، تۇر تەرەپكە نېمە قىلىدۇ؟ چىقىرىدۇ. ئۇ يەرگە يىغىدۇ. يىغقاندىن كېيىن ئاللا تائالا چىقىرىدۇ يەجۇج ۋە مەجۇجنى ھەر ئېگىز جايدىن كېيىن مانا سىرقىلىپ چىقىدۇ ئۇلار. ھەر قانداق ئېگىز پەس جايدىن، ئېگىز جايدىن سىرقىپ، پەس جاينىڭ ئۆزىنى چىقىرىپ، سىيرىلىپ ئاشتاق چىقىدىغان يەجۇجنى ئەۋەتىدۇ. ئۆتىدۇ بۇلارنىڭكى ئەۋۋىلى بۇھەيرە تەبرى دېگەن بىر دېڭىز بار، يەنى ئۆلۈك دېڭىز. كىچىك دېگۈز. ئۇ شۇ دەججال، ئاشۇ يەجۈجنىڭكى ئۆزى، مانا ئاش باش تەرىپى ئاشا ئۆتىدۇ. ئىچىدۇ بۇلار باش تەرىپىدىكىلەر شۇ، ھېلىقى تەبىرى دېگەن ئاشۇ پەلەستىندە بار ئەنە. تەبەر دەپ شەھەر. شۇ بىر دېڭىز باركەن. شۇ دېڭىزنىڭ سۈيىنى ئۇلار ئىچىدۇ ۋە ئۆتىدۇ ئۇلارنىڭ ئاخىرى. يەجۈجنىڭكى، يەجۈج مەجۈج ئاخىرى ئۆتىدۇ. دەيدىكى ئۇلار، جەزمەن بوپتىكەن، ما يەردە بىر سۇ بوپتىكەن بىر قېتىم. دەيدۇ، ئۇلارنىڭ جىقلىقىدا سۇنى تۈگىتىۋالىدىغان گەپ. تۈگىتىپ ئاخىرقى بۇ يەر سۇ بوپتىكەنمىش دەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئىسا، ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ يەرگە نېمە قىلىدۇ؟ ھازىرچۇ قىلىدۇ. ئىسا ئەلەيھىسسالام ئەسھابلىرىنى ھەتتاكى مېنى بولىدۇ، مانا بىر تۆگىنىڭكى، ئۇژىنىڭكى، ئەركەك تۆگىنىڭكى بېشى ئۇلارنىڭكى بىرسى ئۈچۈن چوپ بولىدۇ، ياخشىراق بولىدۇ. 100 دىناردىن سىلىنىڭكى بىرىڭ ئۈچۈن بۈگۈنكى كۈندىن. سىلىنىڭكى بۈگۈنكى كۈندىكىدىن، ئاشۇ 1 دىناردىن 100 دىنار شۇنداق ياخشى بىر ئۇژىنىڭ كاللىسى بولۇپ قالغان ياخشى بولىدۇ. ئاندىن كېيىن قىزىقىدۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى ئاللا تائالاغا رىغبەت قىلىدۇ. يەنى، مېنى ئەمدى ئۆلۈپ كەتسەك دېگەن مۇشۇ گەپنى دەيدۇ. شۇڭا ئاللا تائالا ئۇلارغا نوغۇپ، ئۇلارنىڭكى گەدەنلىرىگە بولغان بىر نوغۇپنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە، بۇنىچۇ ئەۋەتىدۇ دەيدۇ ئەمدى. نوغۇپ، دەيدۇ. يەنى تۆۋەندە، يەنى نوغۇپ دېگەن گەپ شۇ. يەنى قۇرتتەك بىر نەرسىنىچۇ ئەۋەتىدۇ. ئاندىن كېيىن ئۆرۈلىدۇ بۇلار پەرسا. يەنى پەرسا، يەنى ئاتلىق، قوشۇندەك ئاشتاق نېمە قىلىدۇ؟ بۇلار مانا ئاشتاقچۇ ئۆلىدۇ. بولىدۇ. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىر ئادەمنىڭ ئۆلگەندەك ئاشۇنداقچۇ ھەممىسى بىراقلا ئۆلۈپ كېتىدۇ. ئاندىن كېيىن چۈشۈرىدۇ ئاللا تائالا، مانا، چۈشۈرىدۇ ئاللانىڭكى پەيغەمبىرى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىسا ئەلەيھىسسالام ئەسھابلىرىنى زېمىنغا نېمە قىلىدۇ؟ چۈشۈرىدۇ. چۈشۈرۈپ، ئاندىن كېيىن تاپالمايدۇ، ئۇلار زېمىندا بىر غەيرىي شەيئىنى تاپالمايدۇ. مەگەر بولسا ئۇ يەرنى، مانا ئۇ زېمىننى ئۇلار نېمە قىلىدۇ؟ مانا ئۇلارنىچۇ توشقۇزىدۇ. مەلەئەھۇم. مانا ئۇلارنىڭكى، كاتتىلىرى، ئۇلارنىڭكى ئەڭ ناچارلىرى ھەممە يەرگە نېمە قىلىدۇ؟ ئاشۇ يەرگىچۇ كېلىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇ يەردە، دەيدۇ. يەنى سەت، يەنى چىرايلىق، پۇراق، نەتى دېگەن سەت پۇراق دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى زەھمى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەر، بۇ يەردىكى ياخشى پۇراق دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بىر قۇشنى ئەۋەتىدۇ ئەمدى. كەئەناقىل بۇخت. يەنى بىر تۆگىنىڭكى، ھېلىقى تۆگىنىڭكى ئاشۇ نېمىسىگە ئوخشاش. شۇنىڭ بىلەن كۆتۈرىدۇ بۇلار. ئۇ ئادەمنى كۆتۈرىدۇ، كۆتۈرۈپ بۇلارنى ئاللا تائالا خالىغان يەرگە ئاپىرىپ نېمە قىلىدۇ؟ تاشلايدۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا بىر يامغۇرنى ئەۋەتىدۇ. مانا بولمايدۇ. شۇ يامغۇردىن ھېچقانداق بىر يوشۇرۇن ئۆينىچۇ قالمايدۇ. ھەممە يەرگە مەيلى لايدىن، مەيلى ژۇڭدىن ياسالغان ھېچقانداق بىر ئۆينىچۇ مەخپىيچۇ قالمايدۇ. قالماي ھەممە يەرگە شۇ يامغۇرچۇ چۈشىدۇ. چۈشۈپ ئاندىن كېيىن زېمىننى نېمە قىلىدۇ؟ بۇ يامغۇر يۇيىدۇ، ھەتتاكى تەرك ئېتىدۇ ئاللا تائالا بۇ زېمىننى زەرەخكە ئوخشاش. مانا زەرەخكە ئوخشاشكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر نەرسە زېمىننىڭ ئۈستىدە يوق، تۈپتۈزلەڭگە ئوخشاش. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنى مانا تەرك ئېتىۋاتىدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ زېمىنغا، ئەنبىتى سەمەرەتىكى دەيدۇ. سېنىڭكى مېۋەڭنى ئەمدى چىقار. ۋە دىررى بەرىكەتىكى. ۋە سېنىڭكى بەرىكىتىڭنى نېمە قىل؟ قوش دەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەيدۇ ئىسابەت ئاناردىن بولغان بىر جامائەت، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇلار، مانا، ئۇلار يەيدۇ. يەنى بۇ يەردە رىمانەت، يەنى چوڭ، يەنى ئانار، دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن، جامائەت رىماندىن، يەنى بىر جامائەت ئاناردىن، مۇشۇنداق يەيدىغان گەپكەن. سايىلىدۇ ئۇلار، بۇ ئانارنىڭكى سايىسىدا سايىلىدۇ. ۋە بەرىكەت بېرىلىدۇ نېمىگە؟ رىسلىغا. بەرگەن، يەنى ئاللا تائالانىڭكى ئاش بەرگەن ئۇلارغا بولغان نېمەتنىڭكى ئۆزىگە ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ بەرىكەت بەردى. ھەتتاكى بىر لوقما، تۆگىدىن بولغان بىر لوقمىنىڭكى ئۆزى بىر پارچە گۆش ھەر ئاينى كىپايە قىلىدۇ ئادەملەرنىڭ ئىچىدىن بولغان بىر جامائەتكە. ۋە بىر لوقما گۆش بەقەردىن ھەر ئاينى كىپايە قىلىدۇ ئادەملەر ئۈچۈن بىر قەبىلىگە. ۋە قويدىن بولغان بىر پارچە گۆش كىپايە قىلىدۇ ئادەملەردىن بىر قەبىلىدىن كىچىك بولغان ئايماققا. ئۇلار شۇ ئارىدىكى شۇنىڭغا ئوخشاش شۇنداق ئەۋەتىدۇ ئاللا تائالا ياخشى بىر شامالنى ئەۋەتكەندىكى شامالنىڭ ئۆزى ئۇلارنى تۇتىدۇ. ئۇلارنىڭكى، مانا ئابات، ئۇلارنىڭكى دۆڭلىرىنىڭكى تەختىدە، ئىبت ياكى ئۇلارنىڭكى قولتۇقىنىڭكى تەختىدە، ئاشتاق ئۇلارنى كېلىپ، يەنى قولتۇقىنىڭ تەختىگە كىرىپ، مۇشتاق نېمە قىلىدۇ؟ ئۇنى شامال كېلىپ، ئۇلارنى شۇ ھەممىنى تۇتۇپ ئۆلتۈرۈپ، مۇشتاقچۇ قىلىدۇ. قالدىكىن، شۇنىڭ بىلەن قەبز قىلىنىدۇ. ھەر مۇئمىننىڭكى روھىنى، ھەر مۇسۇلماننىڭكى روھىنىچۇ قەبز قىلىنىدۇ. ۋە قېلىپ قالىدۇ ئادەمنىڭ ئەسكىسى، شۇ زېمىننىڭ ئۆزىدە بىر-بىرسى بىلەن ھىجرەت قىلىشىپ، ئۇرۇشۇپ، بىر-بىرسىگە ئاشۇ چوغىنى تارىشىپ، ئېتىشىپ، بىر-بىرسىگە ئاشتاق قاندەك، بىر-بىرسىگە ئېتىشىپ، ئاشتاق نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئاشتاق ئۇرۇشىدىغان، دۇنيانىڭ دەپ بىر-بىرسىگە ئۇرۇشۇپ، ئاشتاق قىلىدىغان ئىشنىچۇ، ئاشۇنداقچۇ قىلىدۇ. يەنى، ما يەردە، باقى قالدى ئادەملەرنىڭ ئەسكىلىرى، مانا بۇ چاغدا ئادەملەر جىما قىلىشىدۇ، ئېشەك بىر-بىرسىگە جىما قىلىشقاندەك. يەنى چاپلىشىپ، ئېشەك بىرسى ھايا قىلمايدۇ، بىرسى ئانىغا مۇشتاق قىلغاندەك، زىنانىڭكى ئۆزى شۇ چاغ ئۆزى ناھايىتى نېمە قىلىپ كېتىدۇ، ئاۋۇپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇلارنىڭ ئۈستىگە قىيامەت قايىم بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. مانا ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شام ۋە ئىراقنىڭكى ئارىسىدىكى خەللە دېدۇق، بىز جاي دېدۇق، مانا ئەمدى بۇ بىر يولكەن. يەنى بىر جاي. ئەمدى غاسە دېگەن بۇ ئەين مۇھمەلە سانى مۇسەللەس بىلەن غەيس دېگەن ئەڭ بۇزۇق دېگەن، بۇزۇق ئىشلارنى قىلىدۇ دېگەن گەپ. زەرى دېگەن سېمىز، يەنى زىرا دېگەن ئەڭ ئۈستى چوققا دېگەن گەپ. بۇ زىرۋىسى دەيمىزغۇ، يەنى بۇ لۆككىسى دېگەن گەپ. ياسىپ دېگەن، بۇ ھېلىقى ھەسەن ھۈسەيىن ئەركەكلىرى دېگەن گەپ. جەزلەتەي دېگەن ئىككى پارچە. غەرەز دېگەن، يەنى ئانداق بىر ھەدەپكە ئېتىلىدۇ نىشاب بىلەن. يەنى نىشاب دېمە ئوق. يەنى ئېتىلغان ئاشۇ نىشاننىڭكى ئۆزىنى غەرەز دەيدۇ. قاپقارا بۇ يەرگە ئاسان. يەنى رىمى بىلەن، رىمى كەرىمىيەتى نۇشابە، يەنى ھەدەپ، يەنى مەقسەتكە دەيدۇ. مەھرۇرەت دېگەن زال مۇجەلمە، مۇجە مۇھمەلە ۋە مۇجە بىلەن ئۇ بىر بويالغان بىر كىيىمكەن. يەنى ئىككى بويالغان كىيىمنىڭ ئارىسىدا ئىسا ئەلەيھىسسالام چۈشىدۇ دېگەن گەپكەن. يەنى يۆلەپ مۇشۇنداق چۈشىدۇ دېگەن گەپ. مانا ئۇلار لا يادانى دېگەن گەپ، تاقەت يوق دېگەن گەپ، ئېتىقاد قىلمايدۇ. دەپتۇق. يەنى ئۇلارغا نېمە يوق ئۇ چاغنىڭكى ئۆزىدە؟ مانا، تاقەت يوق. لا يادانى. ئىبادەتلى لا يادانى دېگەن، ئۇلارنىڭ ئىككى قولى يوق دېگەن گەپ، يەنى ئىككى تاقەت يوق دېگەنچۇ گەپ بولىدىكەن. نەغب دېگەن قۇرت. پەرسا دېگەن پەرسنىڭ جەمئىسى قەتل. يەنى ھەممە ئادەم ئۆلتۈرۈلىدۇ. پارس دېگەنچۇ گەپ بولىدۇ. زەلەقە دېگەن، زايى ۋە لام ۋە قاپ بىلەن، پەتىسەن بولىدۇ. رىۋايەت قىل زۇلپە دەپمۇ ھەم. زاينىڭ زەممىسى ۋە لامنىڭكى ۋە پانىڭكى ساكىنى بىلەن ئۇ مىرئات، يەنى ئەينەك. ئىسابە دېگەن جامائەت دېگەن گەپ، رىسل دېگەن، يەنى سۈت دېگەن گەپ، لەقە دېگەن لەبۇن، يەنى بىر 2 ياش كىرگەن سېغىشقا لايىق بولغان تۆگە. پىئام دېگەن پانىڭ زىرى ئۇنىڭكى كەينىدىن ھەمزە بىلەن جامائەت دېگەن گەپ. پەخز دېگەن گەپ ئادەمدىن قەبىلە سەل تۆۋەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.